قلوت قبنا ماي وحليب تحنا صرنا لبل يما صرنا لبل يقنا قلتي سينو كنت تكليب تعزاندي ويلا رزاق المغرع داندي نعرسي لي عيشاندي تكليب تحساندي مغرع كيدا وكاندي عادات كلهم فتك وروم ووردت كسكس ومرقدي كلهم ودي كلهم قطاين تقري وبلاين تقري وبلاين تقري وبلاين دليل برا برا قول يا وجه فرا الهدي بدا مرة والساررة كلهم قطاين تقري وبلاين تقري وبلاين تقري وبلاين تاريان كاراغا وينك الامورة لا نرقولي تنوغن فتنا سولا لا لي ولا يجارد عنا سورة فتنوي نسولا جارد عنا سورة اللي ولو تقليد تحسان اللي ولو ما ريحكي دوكشان لا لي ولا مولاي من فتنا لي ولا أتحب حابرنا اللي ولو تقليد تحسان اللي ولو ما ريحكي دوكشان لي ولا حونا وقوارنا لي ولا منتو فناتنا لا لي ولا لنا لا لي ولا لنا سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تصبوك تكونوا ناي ووترو تمنيتنان بحقنانيو لومون كم ووترو أقد دستزيناتاتن تنتنان حزنا لكم متينا لنا كسام موداتا مسانا كتصنحو لايك بمقبار كجمرو دما بخبرنا عدمكم هلو مارسي امقود زلوو أبزو بانا دما قلتف زخونا مكياراتي قبر كم زلو نخلنا رانا أستفيلنا نخن كيد أنا بباناتو دما كنرينا بفلاي أفكارنا أفريقيا حيال زخوني أسلال فانا مكيار أكايدانا مغيار نرلنا وطبع بتكنولوجي شركنت بقولو زما أكلي كون very interesting مدب قريبنا لكم علينا كسام مودا تامسانا صنحو مجمر ياسكي بزي بتي عالم درجة خنجمر let's go the jet that can prevent a war with China? Well, it should be. And don't forget, China late last year flew 2 new stealth aircraft of its own, really forcing our hand. But President Trump has made the biggest decision on an American fighter plane in 25 years. This is the first 6th-generation fighter. We've got a 6th-generation bomber, the B-21. But this plane, as he says, is really better than anything else out there. It's stealthy. It's got a lot of information connections. And this is the plane they need out in the Pacific to deter China and face them down if necessary. Interesting. So this replaces the F-22. It's being So انتهي كريكم اب امريكا كل تقانقا ناب حدا منقد زخديو نس دما ني تشاينا كميجركا توضغا كميجركا تعاليا كميجركا تداخما انت تخيلوا دما كاب تصوتاون كميجركا توصا كل تسدما نا وتهدراوي نا مقسقاس زيرو سام جيم بهالزي انا سعركو حدا يسعر كلتينا معركن هلي نخلينا كلتينا معركن معبلاي نخلينا ويا بتعطي تنبركحكم كتكدل لكم ويكتلي لكم إيت بوليس أب أمريكا زلوا سزي أمريكا نشاينا كم بحد خوينهم كلهم كعبيز خلوا جرا يكون انتريا زلا زيرو سام جيم بريزنت سياس بزعج زي زارب زي زيرو سام جيم مالتكو السجر مالتي مانشستر سيتي وليفربول تسعر حد يوم يو بريمير ليج وانشاز وسط كلهم زبالي يلن سلازي نعلمكم سبورت غير كان طريقه بفلاي كم بعرف السجر زيرو سام جيم زبال حدا جايو اب عالم كل خا بحدا كتنبروا لتغلزا على محنتيا زلاتنا تردادينا بحدا كنبرلا لنا زبل اتحساسبا كساب زي هلوي حدا غنيا يزخون امريكا دما كل زلوا وتحضروا كايدا قال تاريخايو انا تراي كثر حدا دحري كله ابتعتي زغزا امبر مسايك ودادر زغل نعاي كمطاطرا نزغل حيل كل يبلون زبلي اجي سمعوا مابزي اتي بقمت قالوا تشاينا زبلوهم زلوا خاسمعوا of the relationship. First, we need to recognize that peaceful coexistence is a historical trend for China and the United States. 8 decades ago, our two countries fought side by side, together bringing about the remarkable victory of the World Anti-Fascist War. The world has once again been blessed by the sunshine of peace and has seen 80 years of overall peace. China دما بتدقاقامي حنتو قوانقويات تنقروم إذا علم نخلنا أخلتيا peaceful coexistence يوم زبلوم بحبار كوينا كلتينا كنعبيو لنخل أخول بايتاي زلنا زيرو سام جيم أين تعاوت حدث رايد عوتلو تعوتا أين تعاوت نخلنا زأكل سقاطات الله زعلم بما أزيا قفحنا أمريكان تشاينا ترايد كونس نخلنا هجرات علم كعوتها له زغلا أخول بايتاي زلون سلازي كم تكد محجة ريوناز نبركم بحدو قينا
زمدنا تشاينا نا أمريكا كلتينا بحد نبرو لنخل بسلام تخبابيرنا نبرو لنخل من قدي نعون تتختلنا إذا حاشة يبلو مالو أجي تماليسا كريزي كلتي كتحازو منتان هذا مهور كوسط خلالني أبز قصة العامة من يعوات خون زبل وددر كتسأل نسوم عزلنا ناي جيوبوليتيكاوي وددرن رسنا نابرت أمس كده دما من يكعوت إزاي حجنا أتوزلنا مدركة من يزيادك عبلو زغل بتكنولوجي ديو بكالة عودة ديو بخلو كريا كم فتنينا أبز عودة زي معنا كحجز زغل نقراتون كريا كون كفتني مجمر ياسكي أتي ناي ديمقراطي ناي أمريكا تحساس بان رمزي is to try and answer 3 questions in support of the proposition that America is a failing democracy. First, how is it failing? 2, why is it failing? And 3, is there a solution? And I want to talk about the solution. Professor Kishore Mahbubani أب هذا debate عديمو ديمقراطية زبالة بأمريكا أمريكا سأب عالم بمنتهى فلت نحن ديمقراطية وهجرينا دناي ديمقراطية رئيسينا نابليون تزاربو بروفيسور كيشور محبوبان بان طيب لالو ديمقراطية زبالة بأمريكا نامو تزخي زلو كونسبتيو سلام انتهي بخانو دما سلسنة بخرية بلالو سلام انتهي ديمقراطية زودق زلو أمريكا فيلنا قبل زخي زلو ديمقراطية زلو مجمريا تكون الناس مغبال دعري سلام انتهي كم خونا له سالساي دما مفتاحه كله يخلدو نزبل اسكنيش نسمعيو معناته تا ديمقراطية تبلقال نفتور نطلع بفنج اكتو ولا دلو زلو يم زغلا بيرترا ريجيم تشينجين جلنز بحال زلو بشم ديمقراطيو زغلو دنب تقاوم بحالون ديمقراطينا ندلي يزبل but exactly نايمن ديمقراطية خات دلي ات ديمقراطية بامريكا زلو امريكا هيجي كم ابن دوست اسكنا امريكا ديمقراطي بقرب فلتو كبابا 5 عامتنا أمريكا كم سكولار كوينو كم ناي سكيورتي كونسل حلاف كوينو لنوي عامتنا أمريكا زفلتا ود سنغافور زي بروفيسور سك بزعب أمريكا ديمقراطية كزارب نسمعي. Because we want America to succeed. We don't want America to fail. So the first question is, why is it failing? And it's failing in the most basic sense. Remember, what is the goal of a democracy? A democracy is a government of the people, by the people, for the people. And the way you judge whether or not a democracy has succeeded or failed is whether or not it has succeeded in lifting up its people. And for a long time, the United States kept lifting up its people. And then it stopped doing so. And أمريكا كتعوت دلي أنا كم هاجر كم ودي سنغافورة دما عبي شركة مثل أمريكا سلو زلو أمريكا كتعوت دلينا قلت فاكت تكون إن تابعتها زلون رأي أمريكا توت كل زلا أبت مسرتاوي ناي ديمقراطية أبنتي قبل تقينم أبت مسرت ناي ديمقراطية توت زلا ويون ناود قد خيز الله يبلالو انتهي خصو مسرت ناي ديمقراطية ومن قسكت بالكلغة إذن 3 قالات كذكر لك government of the people by the people for the people يمزبلو من قسي بهزبي كاب هزبي بهزبي نهزبي زي قال ديمقراطي كون كله إذن بزد ما أب أمريكا يلن لومي بعذر زملاء كما يزبل بأفضل يكونها بالساينتفيكاوي نتبتات الناقبريز ما تزلو تالاي الأمانة يزقونا من قسنتايو تلو خونا من قسنتايو أبزقونا تعلم زلو تلو خونا من قسنتايو نهزبو مقل قاليو حزب أمريكا نوي عمتات التاريخ من قس أمريكا نهزبي قلقل نيريو نوي عمتات كن حجي نربحها حزب أمريكا زي قلقل من قستي زلو كاب نابنت أمريكا عقمية بلونت منقستي نهزب خيا قلقل تبل باجت ناتوريخا زبس حق نزب أبي يطفلون دعريلكا اتزبس حداد ما تزلو أبي روبان تلغا بقليلو اتزعابي يكفال نايت منقس بسبندينغ أم تايز تطف دعريلكم هيلث كير تعنا زي انشورانس لزلنا أبسويش تلغا انشورانس حكمنا غيت كاسي حكمنا ركب دو قال بلد زنب سنسواي ناي كنديك ناي عمل زنا برنبر زي اللي زان تايبزي حكمنا غيت كا سيرفيس كتركب ديها ورقة ناي سويس تلكاسي حكمنا غيت كا سيرفيس كتركب ديها سو إيروبا بملكهم سلازي تمنقست عداية عطلو انت بلا أتليس إنه هزبنا تأوريز عطزلو أبا أمريكا خم زبالي لن دخاتات حكمنا يبلومن ولا تزلوون أمنا كبوري تنشر عن سوين ككب عق مخايو سلازي أمريكا تي عند عدانا يتمنقستي نهزب بكاب مقلقالا يكون نزمة تزلو نكالوت هقرات أب مفراس أو وقن ورا وقني تزعبي عدانا تمتزلو الجنة مالا سابتارستي. The data is quite stunning. Let me quote one important paper by Thomas Piketty
in 2018. And he says that the stagnation of the bottom 50% of America's population contrasts sharply with the upsurge of income of the top 1%. For the bottom 50% of America's population, their share of pre-tax income declined from 21% to 13%. From 1970, 21% to 13% in 2014. And the share of income, the top 1% increased from 9% to 20% in the same period. See the disparity? And in terms of household wealth, the share of household wealth held by the top 1%, 0.1% went from 8.9% to 13.9%. ቁጥሪ ብቁጥሪ እቲ ዘረባ ድማ ካብ ኣእምሮና መፂና ወይ እውን ክንዛረብ ንመዛረብ ኢልና ንገብሮ ዘለና ዘይኮነስ ፋክቹዋሊ ኮሬክት ይብላ ኣሎ ኣብ ኩነነት ኣብ ባይታ ዘሎ ኩነታት ኢና ንርኢ ዘለና ስለዚ 50 ሚታዊት ናይቲ ሃገር እቲ ማጆሪቲ ዝበሃል 50 ሚታዊት ቆጠባናቱ ኣብ ዝሓለፈ 20-30 ዓመት ንላዕሊ ገጹ ዘይኮነስ ስታግ ገይሩ ስታግ ምግባር ድማ ኣብቲ ዘሎ ጠጠው ኢሉ ይኮነን ንታሕቲ ገጹ ዝኸይድ ዘሎ ኢሉ እቲ ሃብቲ ኣብቶም ውሕዳት 1% እናተኣከበ ዝኸይድ ዘሎ ስለዚ ቅድሚ 10 ዓመት ወይ እውን ቅድሚ 20 ዓመት ቢልዮን ሃብታማት ናይ ዓለም በዓል ቢል ጌት እዮም ክንደይ ዘለዎም 20 ቢልዮን ኣለዎ 30 ቢልዮን ማራ በቃ 40 ቢልዮን ሲ መፀለል ቁፅሪ ነይሩ 40 ቢልዮን በፅሑ ናይ ኩስታ ሃብቲ ኢልካ ትግረም ነይርካ ምግራሚ ዝውድ ነይር ሰብ ናይ ሎም ሃብታማት ክንደይ ዘለዎም ኢሎን ማስክ ኣብ ገለ ነጥቢ ቅድሚ ቁርባ ባዋርሕ 450 ቢልዮን በፅሑ ነይሩ No, 300 دي 300 مثلا I don't know 340 sorry 340 بليون بس هنا This is unheard of تسمع إذا فلاتيو كلهم تم بليونيرات دماريهم تقولوا بعشرات بعشرات بليون يجوز زلتها بتناتهم كومونتي مليونيرات تاريخهم ما مليسوا ميم زبط مزلوا بقمت قالوا تدخاتاتنا أمريكا تاريخها دما ما مليسوا نتحت جوتي زخيزلوا من نابرو الناخفة كذا خراي نوسخة انشورانس الناخبرة مكينة انشورانس نايجل ملا لازم تتحتوي درجة كل تسرح الناس رحة فالكت قبل زي كل كوينو له إذا خاصة نتايو حبتي أو وحداتي كب هجي أبزد حريد عن زي وطرتات نص الزبا كيف بس حكم كنا نقرأكم ديمقراطية مالت معك أن تتاكل الكم زخانة زي من تايز نقرأكم زلوا تعميت ديمقراطية دبلا كاسب له أب أمريكا يمرصون له نحن أخذت قلنا دين مرت صبغي ممرات حماق مالتها يكون تم الرجاجن شماو من الرجادي ولا تكبر دمت بايدن يرترام متيلو دخايق خاصة انتي بوتها انتي ترق بالله nothing دمت خدتو تغليقا أب جبا خايق هنا بهي واتكاز متسلو تقنيلا بايدن ينجو ترام كلش يوم حادي نمان يوم زقر بزولو نمان يوم زقلقلو corporations if you are rich corporation تلاكا هابتن تلاكا يا أبو تربحن تخسبن تاكس ولا الكاي وسخالكا دخان ده روين كاب تحت تلاقاجن ترقم يبلون تياتري تتي بقى بليونات كيدو سبات كيلو مريض أو كنتز مريض أو ما هم زجيرهم ما but at the end of the day is your life changing health insurance تركب على هذا دك خات مرتك خد عدل رغب اللودو من أبرو خايس تخاخل على اللودو أتمنجسن عخاز غير هو تجبر على اللودو تحط أوي زباز حزبي نابنا ده بيرترا مرجع كم دليل كجبر اتقط أرازول حزبي أقل قلود كركب يخلدو أتمنجسك ولا حتى يجبر اللودو بعاق ما بتهزر لا تس نتأبقى أرزلوك ولا حتى يجبر ده نخلص سبكو جبر لي كن نجن نتأبقى أرزلوك ولا حتى يجبر له أبقى تمازر له حزبي من البعض قديل إنك بالخليو برجس أب أفريقيا عند رخيتك أبقى أراز قداس من قسيلا أبقى أراد خدت قينا معدنات تلوت رايو تزي اللي أبتك تماتات رايو سيرفيسز الله قد أراد درجة سرس عبرة تسبي كم زعينا سيستم دي خاطر دل ويس درجة يس كتماتات ونكر سعيد لنا نملسنا بعد السنوات has gone wrong. And the result of this, by the way, is that people are suffering. And you can see even in yesterday's column by Martin Wolf in the Financial Times, where he talks, by the way, about the extraordinary dynamism of the American economy and the suffering of the American people. And you know what's shocking? The United States of America is the only major developed country where life expectancy is going down. Trust me. The leading indicators, one of the leading indicators of the well-being of a society is life expectancy. And in most countries in the world, including poor developing countries, life expectancy is going up. In the United States, it's going down. And I can tell you, even the very حجين تايز بالزلون بحصر زبالة من نابرو نايز بأمريكا كمي يالو وندحري لنا من نابرو نايز بأمريكا كابز حلفة إسرع 3 عمت أمريكا زولهم مسكة صحافة صحاتكم ون إسرع 3 عمت من نابرو نايز بأمريكا ناتا محشودي مسيو نحس مي مسيو إذا خاك نقول لكم كلنا أبزي أستوعب كخطر يزال لك أمريكا أقدر أريد ويلن أمريكا fully political أقدر أريد ويلن This is a very very fundamental important
ናይ ኤርትራ ከመይ ኣሎ ደይ ትብል ክትክብሉን ዝኽእሉ ሰባት ኣለዉ ኤርትራ ገዳ ኣለዋ ኤርትራ ምክንያት ኣለዋ እቲ መናብሮ ፅቡቅ እንተዘየለ ኤርትራ ኣብ ኩናት ኣላ ወይ እውን ኣብ ሓውሲ ኩናት መንእሰይ ኣብ ግንባራት ኮፍ ክብል ተገዲዱ ኣሎ ሰላም ኣይረኸበት እንተ ሃገር ማለት ውሽጣዊ ሰላም ኣለዋ እቲ መንግስቲ ኩሉ ግዜ ቀዳምነት ሓላፍነታቱ ውሽጣዊ ሰላም ከውሕዝ ክኽእል ኣሎ ካብ ገበናትን ካብ ስርቅን ካብ ዓመፅን ነዚ ከውሕዝ ክኽእል ኣሎ ይስርሑ ኣብ ቁፅፅሩ ይሱ ኣብ ጎረቤቱ ዘሎ ከም ኢትዮጵያ ዝኣመሰለ ግን ጠጠው ከብሎ ይክእልኒ ምክንያቱ ካልኦት ዝደፍኡ ሓይልታት ክህልው ስለ ዝኽእሉ ስለዚ መንግስቲ ኣሜሪካ ዝኾነ ይኹን ናይ ፖለቲካ ፀገም የብሉ ዝእግዶ ሰብ የለ ዝርብሾ ሃገር የለ ዘፈራርሖ ሃገር የለ ዘፈራርሖ ዓቕሚ የለ ኩሉ ነገር ኣብ ኢዶም እዩ ዘሎ ስለዚ እቲ ኣብ ኣሜሪካ ዘሎ ኩነታት ምርጫ ናይ መንግስቲ ኣሜሪካ ከምኡ ስለ ዝኾነ እዩ if life is difficult ኣብ ኣሜሪካ ድኻታት ይጓሓፍ እንተለዉ ላይፍ ኤክስፔክተንሲ ተቐዳማይ መለክዕ ናይ ኩሉ እዩ ደቂ ሰባት ዝነብርዎ ዕድመ እናወሰኸ ድዩ ዝኸይድ ዘሎ እናጎደለ ሳይንስ እንታይ ዝብል ሕክምና መድሃኒት መግቢ ብዘለዎ ደረጃ ሕጂ ዕድመ ናይ ደቂ ሰባት ናነውሐ ይኸይድ ኣሎ ኣብ ኣሜሪካ ግን በንፃሩ እዩ ዘሎ ላይፍ ኤክስፔክተንሲ ኣብ ኣሜሪካ ካብ ኩለን ሃገራት ፍልይ ብዝበለ እናጎደለ እዩ ዝኸይድ ዘሎ እዚ ኸ ገበናት ኣሎ መዓት ገበን እዩ ዝፍፀም ኣብቲ ሃገር ምክንያቱ ነፍሲ ወከፍ ሰብ ወይ እውን ዝበፅሐ ሰብ ሽጉጥ ስለ ዘሎ እንተሓሪቑ መዓት ገበናት እዩ ዝፍፀም ኣብ ኣሜሪካ ኣብ ልዕሊኡ ሆምለስነስ ኣሎ ድኽነት ኣሎ ወልፊ ናይ ሓሽሽን ናይ ገለ መሊኡ ኣሎ ብኡ ዝሞቱ ኣለዉ መናብሮ ከፍ ሂቦም ዝሞቱ ኣለዉ ኢንሹራንስ ከም ትግቡእ የለን ኣመጋግባ ናይ ኣሜሪካውያን ሪኢኻ ኣለኻ እቲ ቢግ ፉድ ዝበሃል ወይ እውን እቲ ናይ መግቢ ፖይዘኒንግ ድዩ ሕማቕ መግቢ ሕማቕ ኬሚካላት ኣብቲ መግቢ ዝኣቱ ነቲ ህዝቢ ኦቨርዌይት ምኻን ብሚዛን ብሽኮር ዳርጋ ተመጃሊጋ ዘላ ሃገር እያ እዚ ኸ ንዓ ብፅልኢ ይኮነን ተሓቂና ንነግር ዘለና ካብ ዓበይቲ ምንጭታት ዝመፅእ ሓበሬታ ኢና ድማ ነበኩም ዘለና ስለዚ እቲ ኣሜሪካ ወሪድዋ ዘሎ ኩሉ እቲ ኣብ ኣሜሪካ ዘሎ ምርጫ ናይ መንግስቲ ኣሜሪካ እሱ ስለ ዝኾነ እዩ ዝገደዶ ሓይሊ የለን ዝበደሉ ሓይሊ የለን ዝዓመፁ ሓይሊ የለን ኣብ ኤርትራ እንተመፂኻ ግን ኩሉ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ተገዲዱ ዝኸዶ ዘሎ እቲ ሃገር እምበር መሪፁ ኣይኮነን ምክንያቱ መሪፁ ክኸይድ ከሎ መንግስቲ ኤርትራ ዝኾነ ፀቕጢ ከይወረዶ ከሎ ካብ 91 ክሳብ 96 ዝነበረ ግዜ ኣበይካ ትዕቅኖ እቲ መንግስቲ ቁጠባ ክዕቢ ዓቕሚ ኣለዎ ዶ የብሉ ኣለዎ ስለምንታይ ፕሩፍ ገይሩ እዩ ዘሰይ መንግስቲ ግን ንኸይሰርሕ ዕድል ስለተኸልከሎ ሕጂ እውን ነዚ መንግስቲ እዚ ኣብ ኤርትራ ዘሎ ብትክክል ኦብጀክቲቭሊ እየ ዝብለኩም ሳብጀክቲቭሊ ከምዚ ናትካ ብስምዒታት ኢኻ ገለ ዘይኮነ ኦብጀክቲቭሊ ክትዕቅኖ እንድሕር ኮንካ ብፋክትስ ክትዕቅኖ እንድሕር ኮንካ ኩሉ እቲ ገዳለየሉ ኩሉ እቲ ፖለቲካዊ ፀቕጢ ለየሉ ኩሉ እቲ ናይ ኩናትን ገለን ስግኣት ዘሎ እቲ ከባቢኡ እለየሉ ተርጂኹም ንለኹም ድሕሪኡ ትፈርዶ እዚ መንግስቲ እዚ ልምዓት ከምፅእ ይኽእል ዶ ኣይክእልን እምበር ካብ ስዊፍት ሰጉይካዮ ዝኾነ ንግዲ ከም ዘይገብር ዓፂኻዮ ኣብ ከባቢኡ ድማ ብኩሉ ዕፅዋን ክባን ጌርካሉ ህዝቡ ከም ዝሓድም ጌርካ እንተሃዲሙ ድማ ወረቃቕቲ ከም ዝረክብ ጌርካ ስለዚ ብሚድያ ጌርካ ዝኾነ ይኹን ኢንቨስትመንት ኣብቲ ዓዲ ከም ዘይፍፀም እናገበርካ እንዳር ትኸይድ ኣለኻ ሃገር ክዕወት ኣይክእልኒ ስለዚ ነገራት ኣተሓይስኩም ክትርእይዎ ክትክእሉ ኣለኩም ኩሉ ግዜ ኣነ ኣብዚ ከምፅእ ከለኹ ዜና ንክንሰምዕ ወይ ናይ ካልኦት ዛንታ ክንሰምዕ ኢለ ኣይኮንኩን ምስ ናይ ዓድና ኣተሓሒዝና መረዳእታ ናይቲ መንእሰይ ክሰፍሕ ክኽእል ኣለዎ እምበር ኣብ ካልእ ከይድኩም ክሰምዕዎ ትኽእሉ ኢኹም ትኻልእ ኣብዚ ግን ነገራት ምስ ናይ ዓድና ኣተሓሒዝና ክንሪኦ ኣለና ንእሽተይ ክሰምዕ ሽዑ ክሰግር እየ ኣብ ካልእ Conservative British American historian Niall Ferguson came out with an article saying, hey, if you look at the social indicators of the United States, it's like the old Soviet Union. Isn't that amazing? That shows you, therefore, that democracy is failing. The data is undeniable. Big question is, why is it failing? And here, as you know, the American people are speaking out every day. They go to the election booths, they vote, they speak, they do everything. And nothing changes. Why not? Now, this is a very important point I'm going to emphasize here. When you watch and see democracies, do not pay attention to the rituals of people going to the ballot box, stuffing it and saying, I am voting my government, I am making my choice. Look deeper. Because you will find, as you look deeper, that despite all these rituals and activities of democracy, nothing changes because the government has been captured. How is it captured? زيادة زربة بحفشة أب أمريكا يكون أب أوروبا لحنا بزعب أمريكا سلزغنا تديبيت أب أمريكا
ኣብ ከክልተ ዓመት ድዩ ኣብ 4 ዓመት ድዩ ምርጫ ዝካየድ ኣሎ ናይ ሴኔተርስ ኣሎ ናይ ሃውስ ኣሎ ናይ ፕሬዚደንት ኣሎ ናይ ኩሉ ነገር ስለዚ 4 ዓመት ከይድካ ስለ ዝመረፅካ እዚ ድማ ዝያዳ ኣብ ኣፍሪካ ከይድካ ክትሪኦ ትኽእል ኢኻ 60 ዓመት ዝመረፃ ሃገራት ኣሎ ምርጫ 60 ዓመት ዝገበራ ኣለዋ ማዕርዩ ዶ ውግእ ዘይብለን ብጎረቤት እገዳ ዘይወረደን ኣነ ሓቂ የዛረበኩም ዘለኹ እዚ ምግናን ዘድልዮ ኣይኮነን ን60 ዓመት እገዳ ዘይወረደን ሃገራት ኣለዋ ካብ ካልእ ጎረቤት ሃገር ኩናት ዘይተኣወጀለን ሃገራት ኣለዋ ኣሜሪካ ብሕማቕ ዓይኒ ዘይጠመተተን በንጻሩ ሓገዝ ትበን ኤሮጳ ሓገዝ ዝበን ሃገራት ኣለዋ ናይጀርያ ኺዱ ን60 ዓመት ሓገዝ ምስ ተዋህብዮም መዓት ኤንጂኦታት ኣለዉ መዓት ረድኤት ኣሎ ኢትዮጵያ ኺዱ ካልእ ሃገር መፅኡ ዝወረሮም የለን ኩሉ ግዜ ካብ ኩሉ ማሕበረሰብ ዓለም ምስ ሓገዙ እዩ ኬንያ ኺዱ ካልኦት ሃገራት እዞም ሃገራት እዚኣቶም እንታይ ውፅኢት ኣምፅኦም እቲ ከከይዶም ዝመርፅዎ ድዩ ወይስ እቲ ህዝቢ ብትኽክል ዕጋበት ኣለዎ ወይ በቲ ዝግበር ዘሎ መንግስቲ ኣብ ኩለን እተን ሃገራት ተኸይድካ እቲ ህዝቢ በቲ መንግስቲ ዘሎ ኮምፕሊትሊ ተስፋ ዝቆረፀ እዩ ተስፋ ዘለዎ ኣይኮን ናይጀርያውያን ብመንግስቶም ኣዝዮም ተስፋ ዝቆረፁ እዮም ተስፋ ዘይብሉ መንግስቲ እዮም ዝብሉ ኬንያውያን እንተኮይኖም ኣመና እዮም ዘማረሩ በቲ መንግስቲ ዘሎ ኢትዮጵያ እንተኮይኑ ምርጫ እውን የብሎም እሶም ሳክት ከምስልዮም ዲሞክራሲን ዓና ኢሎም ኢሎም እምበር ዲሞክራሲ ዝበሃል እውን የብሎምን ባይቶ ናይ ኣብሲ ማእሲ ተመሪፃ ኣይፈልጥን እያ ባይቶ ለኒ ኢሉ ኣብ ፓርላማ ከይዱ ይዛረብ ማእሲ ተመረፀ እዩ ኣብ ክንደይ ግዜ ዝምረፅ መን እዩ ዝመርፆ እዚ it's just a joke ኣብ ኢትዮጵያ ዲሞክራሲ ከም ዘሎም ኣክት እዮም ዝገብሩ እምበር ወላ ሓንቲ የብሎም just ንሰብ ንመርኣይ ኣክሽን ባይቶ ከም ዘለዎ ገለ ንኸፍልጥ ኢሉ እምበር ዝግበር ነገር የለን እቲ ኩነታት ኣብ ኣሜሪካ እውን ተኸይድካ ተመሳሳሊ ሰብ ይመርፅ ይኹሉ ግዜ ግን ለውጢ የለን እቲ ፖለቲካ ብድሕሪት ተተሓዘ እዩ ተሓዝቲ ኣለዎ ሃብታማትን ሚልዮነራትን ኮርፖሬሽንስ ዝሓዝዎ እዮም ብግምጣሉ ንመለስ ብግምጣሉ ናብቲ ንዓና ዝምልከት ኣርእስቲ ሕጂ upon us, an era where the boundaries of connectivity are obliterated. Picture a world where high-speed internet doesn't just reach the cities or the suburbs, but spreads to every remote wilderness, every hidden village, every corner of the globe. No longer will distance or geography stand in the way of access. This isn't just a dream that can be wished upon, it is rapidly becoming a reality. Huawei is about to unveil an unprecedented bold plan, a plan that will launch 10,000 satellites into orbit to establish a cutting-edge 6G network. This is not simply a leap forward in telecommunications. It is a declaration of war against existing giants in the field. Most notably, SpaceX's Starlink, the frontrunner in satellite internet, spearheaded. انتهينا نسمع زلنا I really hope ኤርትራ ነዚ ኩነታት እዚ ብዘይ ወዓል ሕደር ብፍላይ ኣብ ቻይና ክልተ ካምፓኒታት ኣለዋ ኤርትራ ተቀላጢፋ ክትሕዘን ዘለዋ ሓደ ካብኦም እዚ ህዋዌይ ዝበሃል እዩ if it were to me ህዋዌይ ምስ ኤርትራ ርክብ ከም ዘለዋ ሰሚዐ ኣለኹ ፅሒፍኩም ላይ ነርኩም እቲ ናይ ኤርትራ ገለገለ ነገር ቴክኖሎጂ ካብ ህዋዌይ ከም ዝመፅእ እዛ ሃገር እዚኣ ካምፓኒ እዚኣ ምስ ኤርትራ ብቐረባ ክሰርሕ ክንደልያ ክንክል ኣለና ምክንያቱ ኤርትራ ትደልዮ ቴክኖሎጂ ኣብዚያ ካምፓኒ እዚኣን ካልይቲ ድማ ቢዋይዲን ክልተ ካምፓኒታት ናይ ቻይና ነቲ ዘለና ናይ ትራንስፖርት ይኹን ነቲ ዘለና ናይ ኢንተርኔት ይኹን ኮኔክቲቪቲ ዓብዪ ኣስተዋፅኦ ክገብሩልና ይኽእሉ እዮም ስለዚ ከባቢ 10,000 ሳተላይት ንሰማይ ሰዲዶም ኣለዉ ኢንተርኔት ካብ ዝኾነ ይኹን ቦታ ብዝቐለለ መንገዲ ክትረኽበሉ ትኽእል ስለምንታይ ኢኸ እስከ ስምዕዎ እቲ ኢንተርኔት ተራ ንቻት ጥራይ ከይመስለኩም ንምንታይ ከም ዝጥቀምሉ ዘለዉ Spearheaded by the visionary Elon Musk. This move will redefine the very notion of global connectivity, but it's far more than a technological breakthrough. It's a direct challenge to the very power structures that have long controlled the flow of information. With its eyes firmly fixed on the horizon, Huawei is positioning itself to become the uncontested leader of a new technological age, and in doing so, it threatens to disrupt not just industries but entire geopolitical landscapes. The traditional telecommunications infrastructure, reliant on vast ground-based towers and cables, is rapidly being rendered obsolete by the new frontier of space. Huawei's 10,000 satellites are poised to create a dense, interconnected web of communication nodes orbiting Earth, making connectivity truly ubiquitous. The idea of being offline will become a thing of the past, unveil an unprecedented... So እንታይና ንርኢ ዘለና እዚኣ ካምፓኒ እዚኣ ትገብሮ ዘላ ፃዕሪ ኩሉ ነገር ከዓ ምስ ግዜ ከም ትበፅሖ ነቲ ትገብሮ ኣብ ተግባር ትልውጦ ካምፓኒ እያ ስለዚ እዚ ሳተላይት ናታ እናበዝሐ ምስ ከደ ኢንተርኔት ገመድ ምዝርጋሕ የድልየካ ፓሎ ምትካለ የድልየካ ገለ የድልየካ ጥራይ ምስታካ ሃገር ተሰማሚዕካ ዘድልየካ ኢንተርኔት ትወስድ ትኸፍሎም ካንኦም ዝኽፈሎም ኣለዎ ሳተላይት ናቶም ድማ ኣብ ናትካ ስፔስ ከም ዝመወዳደር ትገብሮም እቲ ፅቡቕ ነገር ድማ ናይ ቻይና ካምፓኒታት መብዛሕቲ ግዜ እንታይ እዮም ዝገብሩ ምስ መንግስቲ ክብሪ ሂቦም ክሰርሑ ዝኽእሉ እዮም ኣብ ፖለቲካ ናይ ሃገራት ኢዶም ክእትዉ ዝደልዩ ይኮኑን ክሳብ ሕጂ ዝረኣናዮም ብሕጂ እውን ንቻይና ኣብ ፖለቲካ ምእታው ንዓዓ ተመሊሱ ስለ ዝጎድኣ ኣይትገብሮን እያ መብዛሕቲ ግዜ ስለዚ I really hope እዚ ነገር እዚ ወዓል ሕደር ብዘይብሉ መንገዲ ቀልጢፉ ክኣቱ ስለምንታይ ከም እብለኩም ኣለኹ look at these young people
زي كريزيا تقند سرحة زناي بيشا كونتينر معدناتنا حيز مسمت لدقي لسدات كم اكسبورت مالته زين اب مركب قطع انت خوينا دما زي كريزيا تلينا مالته زي تري وزلهم زم هصانات زغبروا زلو كونكشنز زفطروا زلو انوفيشنز زسرحوا زلو سرحات بقلل دبله انترنت امنا يزد اليوم سلامتاي يونيفرسيتي سلازغون انترنت نزيوم نقال انترنت اب زغتري ودلو اب تيك توك اب فيسبوك قوم نغير زي بل منسي ملي حقنا مزرا كان قالنا عندنا انترنت بانترنت استبلاشو منسي وحده يكون انترنت نزوم بلحت قلعو انترنت كنزارب كلنا نزوم قلعو زيومينا نزارب له زلنا نتوم اب كوفيلوم ورا ود ورا خلا حزو علي يكونن forget those people اب كل حبرتسب حماق عليو حماق اب امريكا مليون دي زل حماق اب اوروبا مليون الحماق طقم زي بلو اب انترنت ايكود سايك خبر زعلالو نعم رسعوا بسونكم حجي انترنت كو يدلينا مبلاشو من سي بلالو يا كبلاشو زليا بيرترا بمبلاشو ويسني بيرالو ولا قاللو كالالو مبلاشو كالي شجاراتات الله نزيوم قلعو زيوم تريوم اللهم ازياتهم بيت مرتي ايد اليوم نيو انترنت بيت مرتناتهم كله تزاد اليوم انفورميشن او يزلو زسرح وزلو كونكتيفيتي اليوم سلازي قلطو في انترنت حريب كام ساتلايت سلاز الرغب بزبلص اقحط كسرحوا لك يقولوا سلازي انترنت نزيوم قلعو زياتهم ينفرسي كونومي خليو ولا كلهم نابنت زي اللي خاب انا نابنت تزبل ولا تي قلقله زي مرزام ابس مع صهو نير ترجعون له تعصو دارجه همزه مسكا غير كتاصو زي اللي كا جن ات ممحار زدلي كان اخادما تبم سنسر ولا غبرو ممحارن نفلطتن زدل ترايمبر اتي انترتينمنت ولا انت دعص انا صقم يبلي انترتينمنت زدلي يكون حبرتسبنا بزوانزي حبرتسبنا تمرتن معبالن قسقاسن تراي زدليو نعايكم يزرداني اذا كله مزناقعدو قلملو دبال فرقري تاي زغبر مزناقي ابي ابصي هو تزناقي افريكاوي صليم كله ريالنا بجكا موسيقى خالقكم نغير كغبراي تريني بموسيقى غير مسابته مخامه هاي ناي صعدو غزي خاي عندر سلازي ناب سراح جن يدلي انترنت نتي انترنت وسيتا نزوم من سيازياتهم امباور تقبرهم نزوم من سيازياتهم ناب زبل على تكنولوجي كوزو خان تخينهم تكنولوجي كتعطيهم كتكلالك سلازي ولاون ابيرترا نغزيو اب كل بوتات ديغي بركا وسونات بوتاتات زيوم سبازياتهم زوم من سيازياتهم زهلول بوتا فول انترنت كم زهلو بمقبار كونكتيفيتي مزيوم سبازياتهم كونكت فهنغو نن ساتلايت سيزي كاب كالوت كنت بيت راي كونان من سياتنا ونكو غبرو يقول يوم كم زغونو دمان ريما لنا بزو نغير كغبرو كم زغول يرتراي سلازي نعتاتهم غمزاتوي بفلاي دغزلنا تحساسبانا كرك خلالو اوشت زلو من البات كندنات كحبريتا يبلون كندنات كا افلوت يبلون منكس يرترا انت يغبرالو حنت بحنت زن كبلك ايكلني اوف كورس صراحتني انا منكس سلازي كون كان انا كن كم ترى زيغا ناتي حساب يزب اذا حسابات ناتي قلقله سبات الله انت يبلوني نتم منكسي دلو حلفتن دو ويل كذا ولا لا نو لحلافكم يلكايت نغرونيها ترجعون لهم لحلافي ازي قبر كتب لك الغا تازازي حماقيقه زخونه سباي فتوني اندحر خيلكم نزا فيديو زيا نعتاتهم استبهلت يكونتن وسيتكم دحريبكم ترى كم حبريتا كري وخلو كم حبريتا كوز وخل ابي ابو في سخ يتاغن حدا حلافنا يرترن هندي عمز قلقله ها نزنا هي واوي تكنولوجي زي تتقمل يلك خد مخري تغلنا يفلطو خونيو تدي فلطو خوينا خامني خاص خاخم لكاي نزخونه سب كميو دايركت الفيدباك ايتبوني خا تنكا غير لي سبات سنسيتيفنا كل جزء ابصرحنا ما كاله سب كزاربنا خلو صبح يسمعناني صرحي انا يزفلطو لعلي زفلطو يلا زبل امنت سلازلنا اكندك جورجوك صدلهم صبيو نسخاتكم نتم تفلطوم ذا فيديو زياس قال زتكم رخب كالاندو سمعوا ندعيلكم نساتهم نعتاتهم سلازي كونت زربا يسمعوا زاد اليوم دما يرغبوا اندايركت فيدباك سلازخونه دما نعتاتهم انت زفلطوا خوينهم تصبغ يبلو انت داي فلطوا خوينهم زي بالايلو قبلو خليهم قال سب كالا بيرترا زلو منكسكو كل يزفلت ار يو شور سب كلك فلت ايكلني سب وسن حبريتا يزفلت ما نمسب يزبلكم انا نابزو 5 اسلو زلو خجي كل سله تفلطيكم كنا مسالك ادلغو نبع علي كريو خلخو سله زغرم زلغو اذا نغر زي نخالوتون كغرم يخليو كالو سباتون كمهارو لخليم كالو سباتون كنقحلو خليم كاب زبل حساب تبغيسي زمصو زلغو سلازي مجمريا ايغواي نكبر انا يزفلت كالاي دما نمنግስት ኤርትራ አይተም ኮሩ አይተባል መንግስት ከመከር ይዘሎ መንግስት ፊድባክ ወሃበሎ መንግስት ሐበሬታ ወሃበሎ ባይ ዴፊኒሽን መንግስት ማለት ኮሚ ሰብ ፊድባክ ዝቦ መንግስት ጋ በትርጉም ናይ መንግስት ማለት ህዝቢ ካብ ህዝቢ ሐበሬታ ዝረክብ ሐበሬታ መስወሰደ ዘድልዮ ይወስድ ዘድልዮ ድማ ነው ግዝኡ ይኮነን ምሳና ይከይደኒ አይድለናኒ አቅሚ የብልናን ወይ ድማ ቀሲልና ክንገብረና በመባል ድማ መልስ ይበሉ
ስለዚህ ንመንግስቲ ፊድባክ መሃብ ንመንግስቲ ምፅራፍ ምድኻም ጌርኩም ኣይትወሰዱ ፈላሊኹም ረይዎ ንሃገር ንምዕባል ሰብ ሓሳብ ከብ ግዴታ እዩ እዚ ንቦ ዘለና ድማ ነቲ ሃገርና ክጠቕማ ስለ ዝኽእል እዩ እቲ ንቦ ዘለና ሓገዝ ምክንያቱ ኣነ ኩሉ ግዜ ኢንስፒሬሽን እየ ዘምፃልኩም ሓንቲ ሃገር ካብ ዜሮ ተበጊሳ ናብዚ ደረጃ ክትበፅሕ እንድሕር ኺኢላ እንታይ ስለ ዝገበረት እያ ሕጂ መንግስቲ ኤርትራ ዝገብሮ ናቲ ስራሕ ኣለዎ ፋይን ፐርፌክት ኖ ፕሮብለም መንእሰይ ናይ ኤርትራ ግን ምናልባት ካብቲ መንግስቲ ሙሉእ ምክትታል ሙሉእ ሓበሬታ ይረክብ ስለዘየለ ወይ እውን ይከታተሉን ስለዘየለ ብዙሕ ሓበሬታ ንኣብነት ኣብ ኤርቲቪ ይወፅእ ገለ ዓይነት ሓበሬታ ሰብ ኣይርዮን እዩ እዚ ከዓ ንቡር እዩ ወላ ኣብ ናይ ኢትዮጵያ እንተኸካላ ናይ ኬንያ ሰብ ዝበሃል ኣይርዮን እዩ ብሃገር ደረጃ ዝወፅእ ናይ ኣሜሪካ ሰብ ኣይርዮን እዩ መብዛሕትኡ ግዜ ውሑድ ሰብ ከመይ ዝበለ ዘረባ ወይ ትምህርቲ ውሑድ ሰብ ይድርዮ ምክንያቱ ሰብ ንመንግስቲ ክሰምዕ ስለዘይደሊ ብግምጣሉ ተራ ሰባት activists ወይ እውን ሶሻል ሚዲያ ፐርሰናሊቲ ክዛረብሉ ከለው ነገራት ንሰባት ይምህር እዩ ስለዚ ኣነ ነቲ መንእሰይ ደጎ ዘሎ ሓበሬታ ንቻይና ክንድዚ ለውጢ ከተምፅእ ኺኢላ ኣብ 4 ዓመት ምርጫ ይተካይድና ኣብ 2 ዓመት ምርጫ ይተካይድና እቲ መርሕነት ግን ራእይ ኣለዎ ነቲ ራእይ ከተግብር ድማ ይሰርሕ ኣሎ ኣብ ኩንነት ድማ ዝኾነ ካምፓኒ ትፈልጥዎ ዝኾነ ካምፓኒ ኣብ 4 ዓመት ዝቕየር ማናጀር የብሉን ስለምንታይ ውፅኢት ዘለዎ ማናጀር ተምፅኦም 10 ዓመት ክፀንሕ ይኽእል 20 ዓመት ክፀንሕ ይኽእል 30 ዓመት ክፀንሕ ይኽእል ስለምንታይ መዐቀኒ ናይቲ ማናጀር እንታይ እዩ ኣብ 4 ዓመት ተመሪፁ ዳ የተመረፀን ኣይኮነን መዐቀኒ ናቱ ውፅኢት የምፅእ ዳ የምፅእ ውፅኢት ኣብ ዘየምፅኣሉ ግን ጉሒፎም ካልእ እዮም ዝቕይሩ ስለዚ መዐቀኒ ናይ ዝኾነ ሰብ ውፅኢት ንሱ ዝገብሮ ዳ እምበር ኣክንደይ ዓመት ተመሪፁ ዝብል ኣተሓሳስባ ኣብ ርእስና ይንእትዎ እንተወሓደ ምስ ግዜ ክንበፅሖ ንኽእል ኢና እቲ ናይ 4 ዓመት ዶ ናይ 5 ዓመት ትብሎ ዘለኻ ክብፅሕ ይኽእል እዩ ኣብዚ ሕጂ ዘለናዮ ግን ውፅኢት የምፅኣልና ኣሎ ዶ የለን እዩ ውፅኢት ንኸምፅኣልና ከንታይ ክንገብር ንኽእል ገለገለ ኣሎ ኣብቲ ፖለቲካዊ ፍልልይ ጥራይ ደሪቑ ዝነብር እንታይ ክብለካ ደልየ ውፅኢት ዘይመፅእ እንተኮይኑ ኣነ ከም ጆርጆ ወይ እውን ትርሓስ ወይ እውን ኣስቴር ወይ እውን ሓለፎም ዝኾነ ሽምካ እቲኻሉ ማለት እዩ ኣነ ነዚ ኩነታት እዚ ብኸመይ ክፀሉ ይኽእል እንታይ ክገብር ይኽእል ንኣብነት ኣነ ከም ጆርጆ እንታይ እየ ዝብል ነቲ መንእሰይና ምናልባት ሕጂ ኣብ መንግስቲ ዘየለ ፅባሕ ንጎ ግን ኣብ መንግስቲ ክመፅእ ዝኽእል ፅባሕ ንጎ ካምፓኒታት ክምስርት ዝኽእል ብኸመይ ንሕብረተሰቡ ክሕግዝ ይኽእል ኣነ ብኸመይ ክሕግዞ ይኽእል ወይ እውን ንእሽተይ ምኽሪ ክቦ ይኽእል ካብ ዝብል ንዓይ ኣነ ዝገብራ ዘለኹ ብዓቕመይ እታ ዝኽእላ እዚኣ ሓበሬታ ምሃብ እያ መንእሰያት ድማ ካባይ ተቐቢሎም ዝበለፀ ስራሕ መጀመርያ ሂወቶም ከስተኻኽሉ ይኽእሉ ጥዕንኦም ክሕልው ይኽእሉ ቁጠቦም ከስተኻኽሉ ይኽእሉ ሂወቶም ከስተኻኽሉ ይኽእሉ መናብሮም ከስተኻኽሉ ይኽእሉ ኪኑ ድማ ንሃገሮም ምስ ሕብረተሰቦም ውህደት ፈጢሮም ሓድነት ፈጢሮም ራእይ ንመፃኢ ሃገርና ፅብቕትን ምዕብልትን ሃገር ንክትህልወና ኣነ ነፍሲ ወከፍ ሰብ ኣነ እንታይ ክገብር ይኽእል ብኸመይ ክዳለዮ ይኽእል እንታይ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ዝበለ ኣተሓሳስባ ንኽህልወና ክሕግዝ እዩ ዝበልኮ ትሕሰ ዝገብረልኩም ዘለኹ ኣይሆፕ ብጌጋ ኣይትርድእዎ እንትኾኑ ኦኬ ሕጂ ኣብ ነዊሕ ፖለቲካ ስለ ዝፀናሕኩ ናብቲ ናይ geopolitics ክሰግር ክፍት ናይ ቁጠባ ስለ ዝፀናሕኩ ናብቲ every country in the world friend and foe we've been ripped off on trade we've been ripped off on military we protect people and they don't do anything for us it's just so unfair for years and years and ዶናልድ ትራምፕ ድማ ነቶም መሓዘቱ ኣብ ምጭፍጫፊ ተጓይ ዘሎ ከም ውፅኢት ናቱ ድማ ክልተ ዓይነት መልሲ ክንሰምዕ ኢና you share. I just want to mention it again because I think it does not seem clear to everyone here in the room. Of course, Trump and his administration is starting the trade war. It sounds a little bit like the Commission is doing it, and of course this is complete nonsense. I'm sorry. The Commission tried to negotiate, and of course we have to retaliate. And of course we have to retaliate in states where Republicans are hit most, because it's not the Democrats starting the trade war, it's the Republicans, it's the Republican administration. And I think ኤሮፓ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ እቲ ኮሚሽን ተሪር ሽጉምቲ ክወስድ ኣሎ ኣንፃር ዶናልድ ትራምፕ ኣንፃር ኣሜሪካ ከዓ ዘይኮነ ኣንፃር መን ይብሉ ኣለዉ ኣንፃር እተን ስቴትስ ናይ ሪፐብሊካን ዝኾና መቃቂልካ ህረም ማለት እዩ ኻ ክንሃርሞ ዘለና ነቶም ዴሞክራትስ ዘይኮኑ ዝገብሩና ዘለዉ እቶም ሪፐብሊካን ስለ ዝኾኑ ነተን ሪፐብሊካን ስቴትስ ኣብኡ ዘለዋ ካምፓኒታት ንዓን ክሓርም ከም ዝኽእል ኢና ግብረ መልሲ ክንህብ ዘለና እዮም ዝብሉ ዘለዉ እዚ ከዓ እቲ ፖሊሲ ብኤሮፓ ደረጃ ዝግበር እውን ንምምቕቓል ናይ ኣሜሪካ ክሓርም ዝኽእል ከም ዝኾነ ኢና ንርኢ ዘለና ስለዚ ኣብ ኣሜሪካ ግብረ መልሲ ክበሃል ከሎ እውን ዳይሬክትሊ ነቶም ዶናልድ ትራምፕ ቤዝ ናቱ ዘለዎ ቦታ ንዓታቶም ከም ዝሕምም ጌርካ ሓረስቶት ኣብቲ ናይ ዶናልድ ትራምፕ ዘለዎ ንዖም ከም ፈሊኻ ከም ትሓርም ጌርካ ግብረ መልሲ ክንህብ ኣለና እዮም ዝብሉ ዘለዉ እዚ ነገር እዚ ናበይ ገፁ ክኸይድ ከም ዝኽእል ናበይ ገፁ ክሽረፍ ከም ዝኽእል ኩልና ክንግምቶ ንኽእል ኢና ብሓፈሻ ግን ኤሮፓ ትገብሮ ግብረ መልሲ
لك ني دونالد ترامب ابت بيز ناتو كم سمعوا غيرنا نهرم يم دول زلو We as Greens are really supporting the Commission's approach of being always open to negotiation, of trying a cooperative approach. But I'm sorry, if the cooperative approach is not working, then of course we also have to show our teeth, because it's the only language that this Trump administration is basically understanding. And I wanted to be also very clear here. We need, as European Union, to retaliate if necessary in an appropriate way, and this is what the Commission is doing. But we also, of course, need to be crystal clear. سلازي أبتزح موكل هربك كلا لنا كتبل كلا تا president نايت commission كنت هيتبل Euros are being saved, mostly on bank accounts, while in comparison, for example, the American households save 800 billion. And it is not the European market that benefits from being the world champion in savings, but it is mostly other markets, specifically the American market. Why? زيها كبتي جنزب إوروبايان سيف جيروم زغمت وكم هبتنا تاجرات زارب زلا سلزي جنزبنا كبانك زلو وشاوت كد محجي لكم نيرة كبافاك سم واصل زلهم يوم إسكنا ما كلاي مبرق نسجر جنزبنا إوروبايان أبانك تزلو نعو تتغيبنا نيوروبا كنا معبلها لنا نقول طبعا تدي كنا خان نمكل خالنا أوروبا أسوار كان كتات نغصر حلي وسلزي تنكا خد لنا يبفلا يدما حدش حسابنا اللوم مودة أنا إذا عمت أسرع مشان CBDC زبهال كتاتات ويا حسب له Central Bank Digital Currency زبهال إذا كان تايك فتر نفسه زخالة تحنس إنه لخجل تلكم يه نسو منجستي جنزب كانوا مكتستار تزبلة عدل زباي زغا جنزب كعبيتو تكملوا لغا مجمرة كواسرو عبتن سام زي دليو كم زي تتكملوا دماغ قبرو حاصلوا زخوليهم السن تمتي أوروبا كبيروبا مهدام تراي كوات زخ حكنا مزراب I hope I قبروان خونو دقة يركبون خون بفلاي مستي أب أمريكا برتو تقاوم قاتي موزلو حسب أوروبيان تجيرهم تسفى كم زي بلهم تراي كفلت أنا مالتي نغطى الجناب تناي إسرائيل قزنا security zone and creating a partial buffer between north and south. But this isn't the only battle that Israel is fighting. It is also at war with itself. Yesterday, hundreds descended on the streets of Jerusalem. They had only one demand. Prime Minister Benjamin Netanyahu must go. Protests against the government began on Tuesday. That's when the ceasefire fell through. But yesterday, there was a new catalyst. The firing of Shin Bet chief, Ronen Bar. Shin Bet is Israel's internal security agency. Like the إسرائيل بفلاي زبرحنا إسرائيل بنيامين نتنياهو زبحال ديمقراطيات هاجري لنديك شط عاد فتنق الديمقراطية كم زي كونت بزع ملك عيز الله بزع أب إسرائيل زغم سب كل معر مسألة الله مالته يكون ولا إسرائيل أو يزبحالون ثم إسلام معرته يهوداويان مسألة الله مالته يكون إسرائيل ديمقراطيات بلغ قوامي بالله إسرائيل قوامي بالله يلود زارب سبقني لأنك تفلتوا لكم إسرائيل constitution بالله أرجوهم لهم constitution دحرجيرو معر مسألة كله قبل سلزغلو سلدي تواصم يبلومن نعاجن زاربا يلن أب إسرائيل constitution يلوز خاصة يلن إسرائيل تأمكو بلوز ديمقراطية زلوا أما أكلای مبرع كم زغونت يمز قلت الجرمة نريد زلنا نزي سبزي حلفنا يتي سليانا intelligence chiefs نبرنا إسرائيلي سلمتاي سقولو كاب سلطانو تي بنيامين نتنياهو أب بلشونا بين نتنياهو زجبرو كمربرو سلزي جمرة أبت بلشونا مربرا دما أبسبو أقل درجة سلة تبزحه نتيجة مربرو زلا أكل كاب سرحو يباررلو أب إسرائيل دمازي هذا عبي سلامة وسلفي أبغي سمالت معناته كم يجيرو كم جبريلهم of course نا إسرائيل سلزخونة ميديا كعبتو يزفتن كزارب اللي دلني National Security Agency like the FBI in the United States or the MI5 in the UK or the Intelligence Bureau in India who has fired him. The official reason is a breakdown of trust. The actual one may be far more complicated. You see, this is the first time an Israeli government has fired the head of Shin Bet. فافشا أب إسرائيل قد سأل نزي نتنياهو زبحال نخور دوي فتن اللوجن أي سلطة بنيزلو بزح تقاوم يزلو بزح تسألانة يزلو by the way أب غزا كوينات كم بحدش جميرو مسائلاتو نفرتون ون سبات قاتل جميرو له التميديا جن كم وترو نتي حماس جيرو كم زنابله شفناي قبرلو أبز كانوا ليس أجمع سلزم سالي زعبات تعستك زرباي كلني كابوقات الناس يسمعوسك. The United Arab Emirates has pledged a massive $1.4 trillion investment framework in the United States over the next decade, signaling a major power shift in global economic relationships. This investment targets critical sectors, including AI infrastructure, semiconductors, energy, and American manufacturing. Top officials from the UAE recently met with President Donald Trump to finalize this arrangement that will substantially increase existing UAE investments in America's economy.
What does this extraordinary financial commitment reveal about the changing balance of global power? The investment comes as US-China rivalry intensifies. ሕጂ እንታይና ንብል ዘለና እዚ ኢማራት ዝበሃል ሃገር ኣካል ናይ ብሪክስ ነይሩ ብሪክስ ማለት ድማ ባል ብራዚልን ቻይናን ዝርከቡ ሓይሊ ነይሩ ኣብዚ ሓለፈ ኣብ ዘመነ ባይደን ኣብቲ ብሪክስ ሞር ኢንቨስት ክገብር ከም ዘሊ ቀዋሚ ኣባል ከም ዝኾነ ብዙ ፃዕሪ ይገብር ነይሩ ሕጂ ግን ኮምፕሊት ነቲ ናይ ብሪክስ ሓይሊ ገዲፉ ኣብ ኣሜሪካ ኣመና ይፀጋጋዕ ኣሎ እቲ ዕላማ ድማ ምስ ኣሜሪካ ዝለዓለ ሽርክነት ቀዳማይ ናይ ኣሜሪካ ወኪል ክኸውን ከም እስራኤል ዓይነት ክኸውን እዩ ዝደሊ ዘሎ ድሌቱ እናገበረ ኣሜሪካ ኣንፃሩ ጠጠው ደይትብልሓ ሃገር ክኸውን እዩ ዝደሊ ዘሎ ንእስራኤል ናቀጥሐ ዝኸይድ ዘሎ ካብ ናይ እስራኤል ግን ዝገደደ ሓይሊ ዘሎ ዝገደደ ዕላማ እዩ ዘሎ ምክንያቱ ንኣፍሪካ ክዘምታ ዝደሊ ሓይሊ ስለ ዝኾነ ስለዚ ስዑድያ ቻሌንጅ ክገብሮ ስለ ዝኽእል ኣቦ ነቲ ስዑድያ ዘለዋ ምስ ኣሜሪካ ዘለዋ ዝምድና ንምሕላፉ ዝኣክል ቅልጡፍ ዝኾነ ስጉምትን በቃ ዓብይ ዲፕሎማስያውን ሎቢን ይገብር ከም ዘሎ ኣብ ዋሽንግተን እዩ ዝንገር ዘሎ ኣብ ዞባና ምስ ዘለዎ ምትትታው ድማ ዓብይ ኣስተዋፅኦ ክግበረሉ ዝኽእል ዓብይ ኣቓልቦ ዘድልዮ ነጥቢና ንርኢ represents the revolution. But before examining the implications, it's important to understand the UAE's traditional role as a balancer in global politics. The Middle Eastern nation has historically maintained strategic relationships with multiple world powers. This new investment represents their strongest bet yet on American leadership in a world tilting toward multipolarity. ሓፈሻ እንታዮም ዝብሉ ዘለዉ ኪላታት ኢማራት ንዝመፅእ ዘሎ ዓመታት ካብ ናይ ቻይናን ኣሜሪካን ኣሜሪካ ዝያዳ ክትዕወት ትኽእል ብምባል ዝያዳ ናብ ኣሜሪካ ቤት ይገብሩ ከም ዘለዉ እዩ ዝንገር ዘሎ መሰል ኣለዎም ገንዘቦም ክሳብ ዝኾነ ናብ ዝደለይዎ ሓይሊ ክፅጉዑ ይኽእሉ ብሓፈሻ ግን ኢማራት ዝበሃል ሓይሊ ንራሻ ንቻይና ንኣሜሪካ ንሰለስቲኦም ክሕዞም ዝደሊ ድሌቱ እናገበረ ድማ እዞም ሱፐር ፓወርስ ኣንፃሩ ክኸዱ ከም ዘይክእሉ ክገብሮም ዝፍትን ዘሎ ሓይልና ንርኢ ዘለና ልዑል ጥንቃቄ ዘድልዮ ሓይሊ እንተሎ ድማ ቁፅሪ ሓደ ንስ እዩ ናይ መወዳእታ ብዛዕባ እዚ ጉዳይ ናብቲ ዞባና ከይሰገርኩ እዚኣ ስምዑ And it's very cool. Oh my gosh. Isn't that great? Just went up yesterday. Wow. Think Joe Biden would do this? I don't think so. Do you think he'd think of it? Do you think he knows what it is? Wow. No, but look at it. So, and it's very. ትሪእዎ ዘለኹም ፕሬዚደንት ናይ ኣሜሪካ ዶናልድ ትራምፕ እዩ እስከንታይ ኣብኡ ገይሩ ዘሎ ክትግረሙ ኢኹም ዘለናዮ መድረክ ፍሉይ ዝበለ መድረክ እዩ ቢትኮይን ናይ ቢትኮይን ዋይት ፔፐር ዝበሃል ኣብ ዋይት ሃውስ ኢትዩ ፍሬም ገይሩ ምስቲ ናይ ዓበይቲ መራሕቲ ናይ ኣሜሪካ ዝቕመጡ ኣብ ዋይት ሃውስ እዩ ዘቐምጦ ዘሎ ጋይስ እዚ ነገር እዚ ንገለ ሰብ ኣይተረድኡን ኣሎ ዲስ ኢዝ ጎይንግ ቱ ቢ ትራንስፎርሜሽናል ታይም ምናልባት እቲ ዋጋ ትኽክል ነዚ ኩነታት ዘንፀባርቕ ንርኢ ኣለናን ቢትኮይን 85 84 82 ኣውታት ኮለ ልብል ኣሎ እዚ ግን ታሪኻዊ ፍጻሜ ኢና ንርኢ ዘለና someday I'm going to remind you this እዚ ነገር ከዘክረኩም እየ ሓደ ዓብይ ቁጠባዊ ሽፍቲ ዝግበር ዘሎ IMF ንቢትኮይን ከም ዲጂታል ጎልድ ሬኮግናይዝ ገይርዎ ዝብል ሓበሬታ ወፂሎ ቻይና ብሕቡእ ይገዝኡ ከም ዘሎ ኢማራት ይገዝኡ ከም ዘሎ ራሻ ንንግዲ ምስ ቻይና ይጥቀመሉ ከም ዘሎ ነዚ ክሪፕቶ እዩ ዝንገር ዘሎ ኣሜሪካ ድማ ብዝለዓለ ደረጃ ከም ስትራቴጂክ ሪዘርቭ ኣሰት ገይሮም ጥራይ ዘይኮንስ ንቢትኮይን ዋይት ፔፐር ኣብ ዋይት ሃውስ ፍሬም ገይሮም ኣቐሚጦም ኣለዉ if this doesn't tell you anything then ምናልባት ኣይገድሰካን እቲ ሓሳብ ክትገድፈውን ትኽእል ኢኻ ሕጂ ናብቲ ናይ ዞባና ክሓልፍ እየ ኣስተውዕሉ ስጉምቲ ድማ ወሰዱ ክብል ኢለ የበለጸገች የሰፋች ለዘላለም የኖረች ባለጸጋ አገር ሆና ያለ ሁለት ችግሮች እየተደጋገሙ በታሪክ ያጋጥሟታል ኢትዮጵያ ወደ ሰሜን ዘምታ አታውቅም ለወረራ ኢትዮጵያ ለወረራ ወደ ምዕራብ ዘምታ አታውቅም ኢትዮጵያ ለወረራ ወደ ደቡብ ወደ ምስራቅ ዘምታ አታውቅም ሁሉ ጊዜ ሊወሯት ነው የሚመጡ ሁሉ ጊዜ ሊወሯት የመጡትን ሕጂ ዝሰብ እዚ እንታይ ክትብልዎ ትኽእሉ እዚ እቲ ናይ ቀደም ምሩኽ ኤርትራ ዝማረኸቶ ማለት እዩ ናይ ሎሚ ድማ ፊልድ ማርሻል ወይ ቺፍ ኦፍ ስታፍ ናይ ሰራዊት ናይ ኢትዮጵያ እዩ ኢትዮጵያ ብጥንቲ ዝነበረት ሃገር ታሪክ ዘለዋ ናይ ሸሓት ዓመታት ንማንም ሃገር ወሪዳ ኣይትፈልጥን እያ ምናልባት ኣነ ዝብል ነቲ ናይ ሰሜንን ደቡብን ዝብል ምናልባት ፅቡቅ ጌሩ ዘይፈልጦ ከይኮን እምበር ኢትዮጵያ ንሰሜን ወሪራ ዘይትፈልጥ ንደቡብ ንምዕራብ ንምብራቅ ወሪራ ዘይትፈልጥ ሃገር እያ ኩሉ ግዜ ክወርዋ ምስ መፁ እያ
كم تقبر نيرا نعفال أنت تقبر قيلا نيرا إيرترا أنت تقبر متيا نيرا انتاي كتباقود متيا نيرا يتعطو جنتاي كبلي لي نسو إيرترا أكال لا إثيوبيا سلوزخونه ورارا يكون أنا كايد نيرنا يا كبلي نتوم إثيوبيا كم يزبلو إيرترا أكالنا سلوزخونه تي أبي إثيوبيا النسمين نخدنا كوري لا يكوننا دايرها نحن حزات سلوزخونه again إزي عاب حلافنا يتحقرنا نزارب زلنا chief of staff نا إثيوبيا نلولا ونتنا إيرترا زدفر زربايت زارب زلو انتاي زبل زلو تاريخنا حزب إيرترا يزخد زلو إثيوبيا نا بإيرترا زمصتلو التنصواي ناي شح عمتاتو بعلى الدي فلت نسون حزبون كفلتو يخلو إيرترا قد أبي إيرترا إثيوبيا زمصت دحر فدريشن أنصار دليت حزب إيرترا عدل سلازهابين بإيرترا مزيو قدميو عد إنجليزي نيرو بزاتنا إنجليزي نيرو إيرترا قدميو طلياني نيرو قدميو قبطي نيرو قدميو تركي نيرو قدميو زنبره إزغير فلتو إيرترا دما نفسو زخاله نات سلطانات نيرو كم تنساتهم نشتي قنጫል ናይትና በሉ ስልጣነ ነርና ዝብሎ ዘሎ ኤርትራ ድማ ቀድሚዮም ስልጣነ ነይሩ አክሱም ኪንግዶም ነርና ያ አዱሊስ ኪንግዶም ካሜራ በኤርትራ በሆም እንድሕር ለበትና ጥንታዊ አካይዳት ከትከንካ አክሱም ትብለ ዘለሃ እኮ ክፋልና ኤርትራ እዩ አክሱም ንዓኻን ኢትዮጵያ ሂብን ኤርትራ ከም ሃገር ሬኮግናይዝ ዘይገብረላ ምክንያት ታያሎ ስለዚህ እንታይና ንርኢ ዘለና ፕሮቮኬሽን ቀጻሊ ብየማንን ጸጋምን ንኤርትራ ንሉላውነት ናይ ኤርትራ ታሪክ ናይ ኤርትራ ዝተቋቱ ኺና ንርኢ ዘለና እዚ ብኻላ ዓለም ክትሪኦ ከለኻ ጀርመን ኣብ ካልኣይ ኩነት ዓለም ዝቋፀሮ ዝነበረ ሃገራት ኩሉ ናተይ ክብል ከሎ ኖ ወሪድካ ሕዝክያ ዝነበርካ ናትካ ይኮን ኤርትራ ሉላዊ ሃገር እዩ ኣብዚ ዋን እዚ ብዓለም ደረጃ ተቐባልነት ዘለዎ እዩ ታሪክካ ምፅፅዋይካ ንዓኻይ ዝምልከት ኤርትራ ግን ሃገር እዩ ነዚ ሰጊርካ ትኸዶ ድማ ፕሮቮኬሽን ወይ እውን ምቕስቃስ ናይ ኩናት ጥራይ እዩ ካልእ ትርጉም ክወሃበ ኣይክእልን እዩ ስለምንታይ ከም ዝብል ዘለኻ ክነግረኩም አሳፍራ ውርደት አከናንባ ስትመልስ የኖረች አገር ነች። አንዱ ችግራችን ከጎረቤት ይሁን ከሩቅ እየመጣ ለወረራ እየመጣ እየወረረን አጀንዳ እየሰጠን እኛ አገራችንን እንዳንለማ ትኩረታችን በመከላከል ላይ ብቻ ተጠምዶ እንዲቀመጥ የተደረግንበት ሁኔታ አንዱ ችግራችን ነው። ሁለተኛው ችግራችን የውስጣችን ነው። የብሔር ነፃ አውጪ ነኝ ይላል፣ ዙፋን አስመልሳለሁ ይላል፣ ወሰን ተገፋብኝ ይላል፣ አጀንዳ ይፈጥራል፣ እርስ በራሳችን እንድንባላ ያደርጋል፣ አገር ያዳክማል። حراي زحج انتاي زبل زلو بحفشا كالو صلاتي اي دون نو ابرسو زلو صلات بركال صلاي كو يبلان منالبات ግብጽ كله خل ግን ግብጽ ሰራዊት ሒዚ መጾም የለን ሳብ ሕጂ ድራናይ ማለት እዩ በሕጂ ዝገር ዋኑ ሳብ ሕጂ ግን ግብጽ ሰራዊት ሒዚ መጾም የለን ኤርትራን ኢትዮጵያ ገዛ ወሪራ ይትፈልጥን ያ ኤርትራ ዶባ ሒላ አልያ ኮፊላ ዘለ ሃገርያ በሺ ቀጻሊ ብምትቆታሁን ወራራትን አንዳራ ካይዳናቶምን ብዙሕ ዋጋ ዝኸፈለት ሃገርያ እቲ ጸገምና ኻላይ ግን ኣብ ውሽጥና ዘሎ ይብላለው ያ ትክክል ኣብ ውሽጥኻ ዘሎ ጸገም እዩ ኣብ ውሽጢ ዘለዎ ጸገምና ተዘረብና ከለና አልጀዚራ ዘውፅኦ ሓበሬታ ክንርኢ አልጀዚራ እንታይ ኣውፅኢሎ ባዕሎም ዝሃብዎ ሓበሬታ እዩ ኢትዮጵያስ አርሚ ክሌምስ ቱ ሃቭ ኪልድ 30 ፋኖ ፋይተርስ 37 ቀቲልና ሕጂ ርኢ ወዛዘረባ እዚኣ አልጀዚራ ክሳዕ ክንደይ ናይ ኢትዮጵያ መጋበርያ ምዃኑ በዚኻ ትፈልጥ መንግስት ኢትዮጵያ 300 ወታደራት ናይ ፋኖ ቀቲለ ኢሉ ኣብ ኣርእስቲ ውፅኢዎ ኣሎ መብዛሕትኡ ሰብ ድማ ነታ ኣርእስቲ ዝርኢ ውሽጢቱ ምዝበልካ እንታይ ይብል እስከ ኣብቲ ውሽጢቱ ምዝበልካ ኣብ ቀዳማይ ገጽናቱ እንታይ ዝብል እቲ ሓቀኛ ዘረባ ናይ ፀቢቆ ያውፅእ ዘሎ ካብዚ ግን እቲ ኣርቲክል ውሽጢቱ ኢልካ እንተሪኻዮ ናይ ኢትዮጵያ 300 ናይ ፋኖ ወታደራት ቀቲልና ክብል ከሎ እቲ ሓቂ ግን ናይ ፋኖ ዕጡቅ ጉጅለ ዮሃንስ ንጉሱ ዝብል ደው ኢሎም ዝረኸብዎ ኢትዮጵያ 300 ቀተለ ዋላ ገለ ቀተለ ኢሎም 622 ናይ ፌደራል ሶልጀርስ ከም ዝቀተሉ ንሳቶም ፋኖ ማለት እዩ እቲ ናይ ፋኖ ዩኒት ዝበሃል ዘሎ 430 ከም ዘቁሰለን 98 ሰራዊት ድማ ከም ዝሓዘ ከምኡ ድማ ኣፅዋርን ካልእ ኣገደስቲ ነገራትን ከም ዝማረኸ ፋኖ ይነግር ኣሎ ኣብታ ርእሲ ግን እንታይ ኢሎም ነይሮም ሪኢኹም ኣለኹም እዚ እቲ ዕላማ ንዓለም ኢትዮጵያ ትስዕር ከም ዘላ ገይሮም ነጊሮም ኣሎ ምክንያቱ ዝበዝሕ ህዝቢ ኣብ ዝኾነ ይኹን ዌብሳይት ነታ ርእሲ ጥራይ ዝርኢ እዚ ንፋኖ 300 ፋኖ ከም ዝቀተሉ ጥራይ ዘንብብ እቲ ሓቂ ግን እቲ መንግስቲ ኢትዮጵያ ይስዓር ዘሎ
እዚ ኸ እቲ ኩሉ ግዜ ንፈልጦ ጌም ናቶም እዩ ከመይ ገይሮም ነቲ ኣብ ሄድላይን ኣደናጋሪ ሓበሬታ ይህቡ ማለት እዩ ምክንያቱ ዝበፅሕ ሰብ ከምዚ ይህብዎ ስለ ዝፈልጡ ስለዚ ፋኖ ድከቶም የፅግቦም ከም ዘለዎን ይህድሞም ከም ዘለዎን ይዘብጦም ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና የግዳስ ነቲ ዘለዎም ኩነታት ክዕርዩ ክንዲ ዝፍትኑ ወይ እውን ነቲ ዘለዎም ፀገም ከስተኻኽሉ ክንዲ ዝፍትኑ እንታይ እዮም ዝደልዩ ዘለዉ ሰው ነገር ክፅሕትሩ ነገር ክፈጥሩ እዮም ዝደልዩ ዘለዉ ዝያዳ ድማ ውሽጣዊ ፀገሞም ከሕውይዎ ስለ ዘይከኣሉ ከቢድ ስለ ዝኾነ እቲ ፀገም እቲ ታሪክ ንነዊሕ ይቕፅል ከም ዘለዎን ፋኖ ኣብዚ እዋን እዚ ብኮኦርዲኔት ዝኾነ መንገዲ የጥቅዖም ከም ዘለዎን ኣብ ካልእ ወገናት ዘለዉ ንኣብነት ብዙሕ ዛንታታት ናይ ኢትዮጵያ ፀገም እዩ ዝገልፅ እዚ which is good ኩሉ ግዜ ኣብ ምዕባለ ኣለና ክብሉን እዮም ዝደልዩ ግን ኣብ ምዕባለ ከምዘየለዉ ኣብዚያ እስከስምዕዎም ነዛ ናይ ፋኖ ዘረባ ዝያዳ ፋኖ እንታይ ከመይ ሊኸይድ ከም ዘሎ ስምዑ እዚ አማራን ክልል ብቻ ወይም ኢትዮጵያን ብቻ ሳይሆን ቀጠናውንም የሚያረጋጋ አላማ ነው የሰነቀው ፋኖ ሁለተኛ ህዝብ ድጋፍ አለው አዎ እስከ ዛሬም ህዝብ ነው የሚዋጋው ህዝብ ነው ከጀርባ ያለው ህዝብማ ባይደግፈው ኖሮ አብይ አህመድ ይሄኔ ጦርነቱን በ15 ቀን አጠናቅቃለሁ እንዳለው ያጠናቅቅ ነበር ህዝብ ነው የሚዋጋው ሶስተኛ እንግዲህ የሰራዊት ቁጥርና መሳሪያ ነው የሰራዊት ቁጥር አሁን እንደምናየው ከሆነ ምናልባትም ከመከላከያው ከሀገሪቱ መከላከያ ሰራዊት ቁጥር ቢበልጥ እንጂ የሚያንስ አይደለም በሁሉም አደረጃጀቶች ውስጥ ያሉትን ሰብስበን ቆጥረን ብናያቸው አንድ ክፍለ ጦር በትንሽ እንታየም ዝብሉ ዘሎ ፋኖ ካብ ግዜ ናብ ግዜ እናሐየለ ይመጽእ ዘሎ እናሐየለ ይመጽእ ከም ዘሎ ድማ በምንታይና ንሪ ሓደ ህዝብ አምሓራ ብዙሕ እዩ ከም ትግራይ አይኮነን ህዝብ አምሓራ ኣዝዩ ብዙሕ እዩ አብይ አሕመድ ዝኽተሎ ዘሎ አንዳር አካይዳ ኣብ አዲስ አበባ ኣብ ካልእ ክልል ኦሮሚያ ኣብ ክልል አምሓራ ድማ ብዝያዳ ዝገብሮ ዘሎ ብድሮናትን ብገለን ነቲ ህዝቢ መመሊሱ ከም ዝሕርንን መመሊሱ ከም ዝቃለስን ዝገብሮ ዘሎ ከምዚ ናይ ኤርትራ ከይመስለኩም ሰራዊት ናይ ኤርትራ በይ ዝዕለም ኣብ ሰዋዲ ኣብ ሓጋዝ ኣብ ገለዲ ኣብ መደበር ናይ ታዕሊም ዝዕለም ኣብዚ ግን ረይዎ እዞም ሰባት እዚኣቶም ናይ 7 ወርሒ ዝተዓለሙ እዮም ዝብሉ ዘሎ መን ዘመርቆም ዘሎ ረዩ ክትግረሙ እዮም ኣብዚ ኣበያ ደላታ ክሊፕ ኣይረኸብኳን ኣለኹ ኣብዚኣ ኣቅድሚ ወለዶም እዮም ዝዕለሙ ወለዶም ኣለዉ ኣብዚ ኣብ ገለ ኮፊል ኣብቲ ረይዎም ኣብቲ ባክግራውንድ ረይዎ ድሕሪ ዝረኣየኩም ከሎ ኣብ ዓዶም እዮም ዝዕለሙ ዘለዉ ህዝቢ ድማ እቶም ወለዲ ገለመለ ድማ ኣብለዉ እቲ ዓበይቲ ዓዲ ትሪእዎም ኣለኹም እዚ ሰራዊት እዚ ናይ ህዝቢ ሰራዊት እዩ ፋኖ ማለት እቲ ዓዲ ዘብልዖን ዝቕልቦን ዘሎ ከምዚ ዓይነት ሰራዊት ድማ እቲ ዝኸበደ ሰራዊት እዩ ዋላ እኳ ዕጥቂ ይሃልዎ ኣፅዋራ ይሃልዎ ከምቲ ዝድለ መካናይዝድ ይሃልዎ ድሮናት ይሃልዎ ህዝቢ ስለ ዘለዎ ነዚ ዓይነት ኩናት እዚ ክስዕሮ እቲ ዝኸበደ ኩናት እዩ እቲ ዝኸበደ ኩናት እዚ ኣቕሽሽቱን ቤተክርስትያናቱን ህዝቡን ቆልዓን ሰበይትን ኣብ ቅድሚኦም ዝምረቑ ዘለዉ ዘጣቅዓሎም ዘሎን ዝምረቐሎም ዘሎም ህዝቢ እዩ ስለዚ ናይ ህዝቢ ኩናት ኮይኑ ናይ ህዝቢ ቃልሲ እንድሕር ኮይኑ ክስዕረ ይትኽእልኒ ኢኻ ያው ኣብነት ሰውራ ናይ ኤርትራ ህዝቢ ስለ ዝደገፈ እዩ ተዓዊቱ ህዝቢ ዝቕልበ ነይሩ ዩኤን ኣይኮነን ዝቕልበ ነይሩ ወይ ደመወዝተኛ ሰራዊት ኣይኮነን ነይርና ደመወዝተኛ ፋኖ ድማ የለን ህዝቢ ዝኸድኖ ዘሎ ህዝቢ ዝቕልበ ዘሎ አብይ አሕመድ ድማ ነዚ ሰራዊት እዚ ክስዕሮ ይክእልኒ ካልኣይ ድማ እንታይ ይብለኩም ፀኒዩ ብቁፅር እንተኾነ ካብ ናይ ኣቢ ዝበዝሕ ቁፅሪ እዩ ዘለዎ ስለምንታይ እንድሕሪ 30 ሚልዮን ኣምሓራ ኣሎ ንብል ኣለና ብገምጋም እምኖሹር ክንድሎ ትብል ኣለና ክንደይ ሰራዊት ክገብር ይኽእል ኩሉ ድማ ካብ ዓዱ ክቃለስ እዩ ዝደሊ ዘሎ ምክንያቱ ትምህርቲ ጠጠው ኢሉ እናብሮ ሕማቕ ኣሎ ቁጠባ ሕማቕ ኣሎ ስለዚ እቲ መንእሰይ መዓት መንእሰይ ይተሎ እንታይ ይገብር ክቃለስ እዩ ዘለዎ ሰላም ክረክብ ተኮይኑ ዕድል ክረክብ ተኮይኑ ክቃለስ እዩ እንተዘይ ተቃሊሱ ድማ ትኩነታት እውን ሕማቕ እዩ ዘሎ ስለዚ አብይ አሕመድ has no chance ፊልድ ማርሻል ዲ ወላ ምሩኽ ብርሃኑ ጁላ ዝዕገርግሮ ዘሎ ካላ ኣይኮነን እቲ ኩነታት ካብኦም ወፃኢ እናኸደ ይኸይድ ስለ ዘሎ እዩ ንስማዕዮም ኣብዚ አማራ ክልል ብናያቸው አንድ ክፍለ ጦር በትንሹ እስከ 2000 ሰራዊት አለው አማራ ክልል ጎጃም ብቻ ወደ 50 እስከ 60 ክፍለ ጦሮች አሉ የትናይት ነው ይሄን ቁጥር እንግዲህ ሂሳቡን መምታት ለሚችል የቤት ስራ ሰተኗል ጎንደርም እንደዛው ነው ወደ 23 27 ክፍለ ጦሮች አሉ በጎጃም ማለት በወሎም በሸዋም ይሄ ሲታይ ቁጥራቸው የሰራዊቱ ቁጥር የፋኖ ቁጥር በአጠቃላይ ከሀገሪቱ ሰራዊት የበለጠ ነው እንደሚችል ምንም ጥርጥር የለውም በመሳሪያ ረገድ በርግጥ የአብይ አህመድ ሰራዊት ያለ አልታጠቁም ግን አሁን እየታጠቁ ናቸው ከቆመ ጠብቀኝ ብሎ ዛሬ እንዳሾፈው ወይም ደሞ ሊያሳንስ እንደሞከረው እጂ እንታዩ ዝባሃል ዘሎ እቲ ኩነታት ክንሪዮ ከለና ፋኖ ብፍላይ ኦርጋናይዜሽንስ ህዝብ ብዙሕ ስለ ዘሎ ኣብ ኣምሓራ እቲ ኩነታት ድማ ህዝባዊ ቃልስና ኮነ ይመጽእ ስለ ዘሎ
دقفنا حزب زلو حزب سراوي دما بزي قدست عن عدكن سنكنالو كعوتنا ناي قدن يزعوت مغنياتون حزب السعر وتهدر سلازي الله أبي أحمد دقفنا حزب يبلون أبقالا عد قيدي ورر سلازلو سلازي إذا كنتات زي نأبي أحمد already screwed كوينو خمزلو أبزي بزي خاتفلت اتفامنو دما تامحرا كساب بزع زخوني أتعوتنا يقدنيو جزية كوزلو ميخل خون قالنا قرات كحطهم ميخل خون أم مودتاقن عوتنا باتوميو زتت هجي نابتناتنا أجندا نملس تمليس كملس لكم يا أبزي سمعوا ما بزن تايبلو له እነሳ ግን በተለይ አንዳንድ የጎረቤት ሀገራት ያልተገባ እንቅስቃሴ የሚያደርጉ አሉ ሰሞኑንም ሲነገር እንደነበረው ኢትዮጵያ ከለሚባል ሀገር ልትወር ነው እየተባለ ሲነሳ ነበርና የኢትዮጵያ ጥያቄ ግልጽ ነው በሰላማዊ ሰጥቶ መቀበል ድርድርን መሰረት ባደረገ መልኩ የባህር በር ጥያቄያችን ይመለሳል የሚል ነው ከሱ በተቃራኒ ግን የኢትዮጵያ የባህር በር ጥያቄ ሲነሳ እኔን የተመለከተ ነው ወይ ደግሞ ይሄኛው ወደብ ፍላጎት ልትወር ነው የሚል ተደጋጋሚ ነገሮች ይነሱ ነበርና جنتايم زبل زلو إيرتراسي أوفر رياكت ياتقبر زلا مغنياتو أبي أحمد نتقوداي عن نتصير ويو نيرترا كورر مدب كم زي بلون حساب كم زي بلون بزعب إيرترا كم زي كونن بصوت هيب كام مقبالين عن دلدلنا نماني خاطو بنتها خاطو هيدلين انت الكاغي بفين جادي بحيلو ديو بحيلو عند قبرو دي قمت دلدل لهم بحيلو جنزك على يكونن بتقوين بتقن انتايم زبل زلو نساتهم أكم زي عينت كونتات أبز دراما زقبرو لزلو نا إيرترا دبلوماسيا وقعزهن رينا ኢትዮጵያ የህልውና ጉዳይ ነው ብልጽግና ኖረ አልኖረ ይሄ ምክር ቤት ኖረ አልኖረ 130 ሚሊዮን ህዝብ ኢኮኖሚው እያደገ ያለ ህዝብ መለወጥና ከድህነት መውጣት የሚፈልግ ህዝብ ጫፉ ተሰምሮለት ተዘግቶ እስር ቤት ሊቀመጥ አይችልም So زي نايس أوعيد سلاميو إلهم يوم كازنو كومنو نازفتون زلو بحفشة إيرترا تاكايدانا إثيوبيا صبو جيراس لزفلوتوتو تلتا سلسة عقد سيسقوم تجيرا لا حدث دبلوماسياوي مجلسي نتوم ناي امباسيتات دبلومات أبي إيرترا زلو زقبرو تابل ليو تدقا قامي مجلس توصالا مسعودية استقبر الركب كاتشيلو دما منيستر وقدات وصاي حقر إيرترا أتو عثمان صالح ناف قبسي نامزنو دكتور بدر عبد اللاتي بحركم ترحبوا تناي قبتي وهاب قال ناي منيستر مي قدات وصايناتهم كم زبلو امونغو ايرتران اثيوبيان امونغو ايرتران قبتن ركب كم استخايره to discuss ways to strengthen نايكلتين تعوزم دنا زتوكوري كم سزراربون زدما نت regional issues أبتزوباو كنا تازلو كم دما سلامن رقاتن نايكرنا أفريقيا نموحس زقبر زلو سهر دما إيرترا نابو زتوكوري كلتيوم قبتن إيرتران ركب كم زكايدو أبتستفع زبالة إيجيبت داي لزبل زواتساقن نقود طباوي شركة نايكلتين حقرات أبقى مزاتوي ني أب سوماليا زكايا زلو كنتات ناي قبرش براوي تساقم زكايا زلو انتاي كقبر غل نقود داي سودان زقبر زلو لوت أب سودان بزعبو ونكم سزراربو بزعبا إثيوبيا قود داي زلو أي تقاسن يغن قدام هاي أرسس مخانو غن نمان نمسب قلوت يخوين زلو إثيوبياين ون بخميم زنببو زلو سلازي قلق كابتنا إثيوبياين قبر مالسيز وهاب زلو كاريكم كفتني انتاي بلو ساتم أتو كنتات إيرتراغن السترا يكونن كالاي دبلوماسياوي منقصقاس ونجيرا لا أبزي تمريسنا ترينايو بزعات إيرتراوين نزي شركة قبروان رينيرنا زرك بزي أمونغ إيرتران جبسن زقبر زلو كالاي أتحايزة كبكم إيرترا مس من كاتر رقيباني رامسيلكم أبزي حدا دبلوماتنا يا جرمن زخونة بزعب أفريقيا زقدس دبلوماتنا إيرترا I don't know أبزي صحيفة مانيرام تقوين تتصحف زي أتوقن meeting covered a situation no yeah مسنا ناي جرمن وكيل نا أفريقيا زخونة وين تراقيبا كم زنبرت قالت حوريتاون ترى ينيرو أبزيا إيرتريان بريس صبت أرتيكل أو ينيرو صبوا زخونة أناليسيس غير نيرو أمونغو إيرتران جبتن زقبر زلو كنتات بخمي كنن ببو نخل إثيوبيا دما بخمياتهم ببو زلا نزبل هرسي ولا إثيوبياويان زحبوا قبر ملسون كما كريكم كفتني مجمريا أبزي كردو زلنا إيرترا جبتي صعوق دبلوماسياوي عرم إيرترا تقبر كم زلا يزر زلو زدما أبي أحمد أبناء بارلما أخيبانات تايلو قاليت نيرو أبزي مسو زلو شد شور حديو 5 شد شورعي نتي عبدي قا ويون تجارت زبلو زلو كم الرقو مخانو سلازي
ግብፂ ኣብቲ ሕቶ ኣብቲ ጉዳይቲ ዝኾነ ነገር ክትገብር ከም ዘይትኽእልን ብዛዕባ ደርቅን ዋሕዲ ማይን ዝዛረቡ እንተለዉ ድማ ኣብ ኢትዮጵያ ደርቅን ከየጋጥም ሓገዝ ክገብሩ ከም ዘለዎም እምበር ብዛዕባ ናይ ግብፂ ደርቂ ክዛረቡ ከም ዘይብሎም ብኣሽሙር ገይሩ ሃሪሞም ከም ዝነበረ ዝንገር ሕጂ ግብፃውያን ነዚ ሕጂ ኣብይ ኣሕመድ ወዲቕዎ ዘሎ ወይ እውን ኢትዮጵያ ወዲቓቶ ዘላ ቀዳማይ ነቲ ኩነታት ብቐረባ ዝከታተሎ ዘሎ ሓይሊ እንተሎ ግብፂ እዩ ግብፂ ድማ ንባዕሉ ብቁጠባ ተመጃሊሑ ዘሎ እዩ ኣብዚ እዋን እዚ ብቁጠባ ኣብ ፅቡቅ ደረጃ ያለ ንባዕሉ ግብፂ ግን ካብ ኢትዮጵያ ይሓይሹ ግን መንግስቲ ናይ ግብፂ ንሕቶ ናይ ኒል ሸለል ክብሎ ብፍጹም ኣይክእልን እዩ ምክንያቱ ከም ዝብለኩም ሕቶ ናይ ኒል ንነፍስ ወከፍ ግብፃዊ ነጋዲ ይኹን ሓረስታይ ይኹን ሸቃጢ ይኹን ምሁር ይኹን ደንቆራ ይኹን ንኩሎም ትትንክፋርስ እያ ስለዚ ብሕቶ ናይ ኒል ሸለል ዝብል ግብፃዊ ክሉ ይክልኒ ወላ ብትመርሕነት ይኹን ወላ ብካልእ ዳትስ ዋይ ሕቶ ናይ ግብፂ ናይ ኒል ኢትዮጵያ መፍትሒ ብዲፕሎማሲያዊ መንገዲ ተስፋ ቆሪፆም እዮም የለን እዚ ናይ ምስ ኤርትራ ዘለዎም ዝምድና ቀንዲ ኣገዳሲ እዩ ንኣብነት ግብፂ ወታደራዊ ኩናት ምስ ኢትዮጵያ ንክትገብር ኣበይ ኮይና ክትገብሮ ብሱዳን ክትመፅእ ትኽእል እያ ገለገለ ክትብል ትኽእል ኢኻ ኣይክእሉን እዮም ኢትስ ቨሪ ሃርድ ብባይታ ተዋጊኦም ክውድዎ ምስ ኢትዮጵያ ተዋጊኦም ንኢትዮጵያ ኩናት ታውጆምላ ድማ ንግብፂ ትዝበለፀ ንኢትዮጵያ ትዝበለፀ እዩ ምክንያቱ ኣብይ ኣሕመድ ኩሉ ግዜ ግብፂ ወሪሮም ካንተይልዎ ንህዝቢ ኢትዮጵያ ኣብ ጎኑ ንኸሰልፍ ሃገራውነት ንኽምልምል ስለዝሕግዞ ግብፂ ከምኡ ክገብሩ ይደልዩን እዮም እንታይ እዮም ገብሩ ዝደልዩ ነቲ መንግስቲ ክዳኸም እዮም ዝደልይዎ ብኸመይ ከተዳኽሞ ባዕሉ ነፍሱ ንኸዳኸም ተበጊሱልካ ስለ ዘሎ ሕጂ ብዚ እንታይ ይብል እቲ ናይ ግብፂ ፃዕሪ ኤርትራን ሱዳን ኣገደስቲ ቦታታት እዮም ከምኡ ድማ ሶማልያ ስለዚ ብወገን ሶማልያ ሓደ ሓይሊ ኣሎ ዝንቀሳቐስ ዘሎ ናይ ሶማል ሓይሊ ገለ ቡ ጌርካ ክትሕግዞ ትኽእል ኢኻ ብወገን ኣምሓራ ማለት ምስ ሱዳን ዝራኸብ ሃገር እዩ ስለዚ ቡ ጌርካ መፂኻ ድሌትካ ንኸተሳልጥ ዝቐለለ እዩ ብወገን ትግራይ ድማ ምስ ኤርትራ ይርክብ ዘሎ እዛ ስእሊ እዚኣ ፅንሒ ኢላ ከርየኩም እየ ኣብ እዚኣ ትሪእዋ ዘለኹም እዚ እቲ ቀርኒ ኣፍሪካ ዝበሃል ዘሎ እንድሕሪ ኮይኑ እቲ ቀርኒ ኣፍሪካ ዝበሃል ዘሎ እዛ ካርታ እዚኣ ሪእዋ ሱዳን እቲ ዶብ ዘለዋ ብሙሉእ እቲ ሱዳን ሕጂ እውን ኣብ ካርቱም ክንሪኦ ኢና እቲ ናይ ኣልቡርሃን ሓይሊ እናተዓወተ ይመፅእ ኣሎ ስለዚ ንካርቱም እንድሕሪ ሒዙ ካብ ካርቱም ፀራሪጉኒ ነቲ ናይ ርሰፍ ሓይሊ እንተኣልይዎ ነቲ ዶብ ኣብ መንጎ ኤርትራን ደቡብ ሱዳንን ዘሎ ናይ ሱዳን ዶብ ሙሉእ ብሙሉእ ሰራዊት ናይ ሱዳን ተቆፃፂርዎ ኣሎ ሰራዊት ናይ ሱዳን መደበር ናቱ ፖርት ሱዳን ድሕሪ ኢልና ምስ ግብፂ ምስ ኤርትራን ብቐጥታ ርክብ ዘለዎ እቲ መንግስቲ ማለት እዩ ስለዚ ንካርቱም ክመፅእ ዝሓስብ ዘሎ ብሓፈሻ ግብፂ ንኤርትራን ንሱዳንን ሶማልያን ድሕሪ ሒዛ ብወታደራዊ ዓይኒ ክትሪኦ ከለኻ ብሰለስቲኡ ግንባራት ኣብ ከውድቆ ዝደሊ ሓይሊ እዩ ዘሎ ብሰሜን ትግራይ ዝበሃል ቅርሕንቲ ዘለዎ ምስ ኣቢ ብዙሕ ፀገም ዘጋጥሞ ክሳብ ሕጂ ድማ ፖለቲካዊ ዓወት ዘይረኸበ ህወሓት ኣሎ ካልእ ፋኖ ኣብ ብርቱዕ ዝኾነ ኩናት ምስ ኣቢ ዘሎ እዩ ስለዚ እዚ ካልእ እዩ ብሶማል ድማ ትክልል ሶማል እውን ናብቲ ሶማል ቀፃሊ ዝመላለስ ዘሎ ናብ ዓፋርን ናብ ሶማል እናኸደ ዝምድና ናቱ ክሕይል ይድፍትን ዘሎ ኣቢ ብፍላይ ናብ ዓፋር እናኸደ ህዝቢ ዓፋር ከምዚ ክረክብ ኣለዎ ገለመለ ዝብል እቲ ኣጀንዳ ናይ ዓፋር ነቶም ኤርትራውያን ንዓፋር ንመእመኒ ክጥቀመሉ ኢሉ ሕርሻታት ኣብ ዓፋር ዝግበር ዘሎ ኣብ ዓፋር ዝግበር ዘሎ ልምዓታዊ ተበግሶታት ንምድረ በዳ ናብ ሕርሻዊ ቦታ ከም ዝገበረሉ ብተደጋጋሚ ከምኡ ዝገብር ዘሎ እቲ ዕላማ ድማ ነቲ ህዝቢ ዓፋር ኣብ ኤርትራ ዘሎ ክምስጠሉ ዝኽእል መንገዲ ክፈጥር ምንታን ስለዚ ህዝቢ ዓፋር ዝያዳ ናብኡ ምስቲ ኦሮሞ ንከፀግዖ እሞ ነቲ ዓባይ ኦሮሞማ ትብል ነቲ ዓፋር ገይሩ ናብ ቀይ ባሕር ገፁ ከምባሃቆ ዝደሊ ቡ መንገዲ ክገብሮ ስለ ዝሓስብ ዘሎ ዝገብሮ ዘሎ ኣጀንዳ እዩ ስለዚ ታውን ኮተሪፎሞ ዘሎ ዓፋር ዝበሃል እዩ ንትግራይ ተጠቂሙሉ እዩ ንኣምሓራ ተጠቂሙሉ እዩ ንኦሮሞ ተጠቂሙሉ እዩ ነቲ ዓፋር ዝበሃል እዩ ክምልምል ዘለዎ ናብ ዓፋር ቀፃሊ ዝመላለስ ዘሎ ሕጂ እውን ኣብ ዓፋር እዩ ዘሎ መስለኒ ነዛ ቪድዮ ክገብራ ከለኹ ስለዚ እዛ ንሪኣ ዘለና እቶም ካልኦት ሓይልታት ነቲ ሽጣራ ናቱ ዘይፈልጥዎ ኣይኮኑን ፅቡቅ ገይሮም ክጥቀምሉ ክፍትን እዮም ኤርትራ ድማ ነዚ ዕድል እዚ ክትሕልፎ ከም ዘይኮነ ትርዳእኒ እዩ ስለምንታይ ኤርትራ ነዚ ቆሪፃ ተበጊሳ ኣላ ኣብዚ ሓደ ኢትዮጵያዊ ዘውፅኣ ገለ ካብቶም ኣዳኸርቲ ናይ ኣቢ ማለት እዩ ዝበላ ኤርትራ መግለፂ ውፅያ ነይራ ኣብ ዝሓለፈ ንኢንተርናሽናል ኮሚኒቲ እዚ ኩነታት ናብ ካልእ ከይከደ ከሎ መዕገቱ ክትገብርሉ ክትክእሉ ኣለኩም ካብ ፅባሕ ንጎ ዋይ ዋይ ዝብል ፅሑፍ ምስ ገበረ ተቐቢሉ እንታይ ኢሉ ነይሩ ኤርትራ ትገብሮ ዘላ ግን ዝተጋነነ ፀገም እየ ዝርኢ ዘለኹነ ማለት ኤርትራ ትገብሮ ዘላ unusual diplomatic over ልዕሊ ንቡር ዲፕሎማሲያዊ ምንቅስቃስ እያ ትገብር ዘላ appealing international intervention amidst so-called rising tensions ስለዚ ምናልባት ኤርትራ ንኢትዮጵያ ክትሃርማ ስለትደሊ ዘላ ንዓለም ለኸ ኣንፃር ኤርትራ ዝኾነ ነገር ስጉምቲ ንኸይወስድ ትገብሮ ዘላ ፃዕሪ እምበር ኢትዮጵያ ንኸይትሃርማ ኣይኮኑን ፈሪሆም ዘለዉ ብዝብል እዩ እንታይ ዝብል ዘሎ ኣብዚ እዚ ማኒቨር ዝገብሮ ዘሎ appears calculated to construct a narrative of victimhood then ንዑ ተጠቂምካ ኤርትራ
تبدل كم زلان لولا ونتاي دفر كم زلون إثيوبيا أبي أحمد شجري فترة لهم كم زلو زجبرو زلو قداي كم زخون همسيلهم هذا أجد أسمت كعتق جبرنا كجبروا قبل إثيوبيا سلزلوا زلويو فشود إريتريا genuinely قبلبا ما يسلام الرجعتين تزخون نيرو أبي أحمد وقع يدلنا كل كلون ساتهم كدي إسكاليت كجبروا مفتنو جن السيتويشن ريازلنا إرترا نتكونتات كتسألي عب دبلوماسيا وسعرت غيزلا عب فرهن رعدن فتير لهم كم زلوا يزقلت أبزا so شعبي أزجبروا زلوا دبلوماسيا ومن كسقاس calculated سقمتي زلوا إذا دبلوماتيك كلني إثيوبيا isolate نمقبار نمالا سبتا chart إذن ريازلنا مجمريا إذا كارتازيا كارنافيكا خطرية خلها إرترا انتايا كتكبر زلوا عند حريكا أبتكا باب زلوا باورز نخلاتهم بفلاي حيل زلوا سعودية جبس كلتيوم حيل زلوا نزوم كلتيوم أبقونا كتسلفت كلالوا مغنيات كلتيوم دبلوماسياوي عقم زلوم يوم نأمريكا يخون أوروبا كسمعوا زغوليوم أنصار إرترا نخجبر زغل دما challenge خجبر زغوليوم أنت مغنيات دما إرترا أخول مغنيات اللوا وجن خجمر بلاكم يلغون سقعتي سمع عنه لو يلا بعالم درجة حجز كدلي ملو مسألة اللوا مغنياتو أبي أحمد بوقع عيس قبر زلوا بتوم كادرتاتو نزيتات تتوقع بلاي كعلن إسرائيل أبي زتري وزلهم بحرنا إرترا بأي عينا قبروا أبي إرترا متيوم أفتق بحر وسيدهم كم زلوا أب عسبي دما كم زحبب زلوا يكون بحر وسيدهم كم زلوا إثيوبيا نيفي نواتي كم زلوا قال كابتم كتسألي ترى إرترا زارب زلوا أكاونت سيزب لكم زلوا نابنت أبز سمعوا كم زي بقمتك وكابزخونه بحر كروبي يقول يوم زبل سبالة نو انتهي بلا لزهجي زي بهيوت تلاهون زبال 24 ساعة بوست زقبر شو بليز فلو كي تقبروه انتهي لوتي نيرو أب عسب كسر حاز دل الهوتيل زيايا كتحجزون تدخلوا دو بمبال إثيوبياويان وغن عجزك كاينا دو قلينا دو سلازي اوكي انت بروباغندا ناتهم كم زي بشفون بحبوا قال ملا مالتها يكونن قلت زخوني بروباغندا يمس قبر زلو نيرترا بحري نيرترا أفتق بحري نمركب زقبروا زلوا كايدا قلت زخونة كايدا سلازي إرترا أخول مخنيات اللوا نتكون تاتتي تتقيمة قبر ملسي كتهندس دبلوماسياوي يغون وتهدراو كتقبر دليت اللوا دي بلان أنا كزارة بايكلني سلازي قبت تقبروا زلا كايدا أتزبالت إرترا مس قبت تقبروا زلا كايدا أتزبالت أيو نقوداينا نيل يقون نقوداينا كالن قبت أوين نيرترا تحيزهم ترايتي مفتحي كركب زغل بومن تركتري خلى خادمة نا إثيوبيا فرهن رعدن كويز بقصلو إيرترا يكونت كتفرت غلاب زوانزي زيادة زفرزو الحيلي إثيوبيايو نساتهم زبلوزو لو هجين ريبت خال من قمت قالناتو دما ተቆርቋሪነን የሚሉ ኃይሎች ሻዕቢያ ጋር ከሰሩ በኋላ የሰጡን ምስክርነት ሁሉ ይሄን ነው የሚያሳይ እንዳንሞት እንዳንድን አድርጎ ነው የሚረዳን ኢትዮጵያን እንድንበጠብጥ ነው እንጂ ለውጥ እንድናደርግ አይደለም የሚፈልገው የሚል ምስክርነት ደጋግመው የፋኖ ኃይሎች ሳይቀሩ ሲሰጡ ሰምቻለሁ እዛ ኤርትራ የነበሩ ሰዎች እና ከዚህ ኃይል ምንም የሚጠበቅ ነገር የለም የኢትዮጵያን ውስጣዊ ሁኔታ የበለጠ ሊያባብስ የበለጠ ሊያዳክም እስከ ወዲያኛው ከችግር ውስጥ እንዳንወጣ አድርጎ ሊመለስ ይችላል እንጂ ኢትዮጵያውያን ከችግራችን እንድንወጣ ሻዕቢያ ገዶት አስቦ ይረዳናል ይተባበረናል ብያለሁ በኔ እምነት ሻዕቢያ ከስልጣን በሆነ አጋጣሚ ወይም በትግል ቢወርድና ሌላ አዲስ መንግስት ቢመጣ እንደዛ ታሪካዊ ጠላት ነው ብዬ አልቀጥልም ልዩ የሚያደርገው ሻዕቢያ ከተወለደ ጀምሮ እስካሁን ድረስ ጸረ ኢትዮጵያ እንቅስቃሴ በተግባር ሲያደርግ اوكي انتايم زبلو زلو شعبيا زلو منغسي كندز حجزن تحجز اب اثيوبيا سي حيال اثيوبيا نغتهنص ايكونن زدلي تايدا استداخمت اثيوبيا كتكون يزدلي يوم زبلو زلو ماكسنس بحري اربعه منغستات ناتكم ممزيوم نيرترا مورار تخوينو تناتهم صراح ني كقتل زدل منغس زل زحيل له مغنيات يبلون مغنياتو كوميتمنت ويون مبصعنا تكحلو زي كل اليت سلازولا اثيوبيا كندز حجز كانت حجزكا صبحنغو مصيخو قد اكازخل كم زغونه مفلات يدلي نخن منتاي كقصل خل زي بوليتيكازي انا نبعلي وني قرمي مالت ايرترا اب اثيوبيا كتكبر زلال اتزقال لما نقد نبلون هنا تا اثيوبيا تبار كتفرس كلالو فريسا وي ازي زلنا امباير تحساسبا تعاليو كال نهزب اثيوبيا زما اكل منغست كبر خلالو and I don't see this happening كون زغل ايكونن مغنياتو اثيوبيا بهزبي ببهير استفتاتنا هاجري كم بحدش نكت خنصو كبيل قليل كون يكون اتي اي كان يكتب لاي تخني كبيدي اتكالاي تي
كون زخول جن تي ناي تجري إليت واحد كلام زهانة يسدما أرتيكل 39 قطر 39 أرتيكل نايتك وعم دبلو زلو كنبتاتن مو بهاجرنا نيشن ستيتس دي أوروما ناتهاجر عفار ناتهاجر تجري ناتهاجر أمحرا ناتهاجر تخالي ناتهاجر كجبري سو إذن دحر قينو من البعض عوشتو بتاع محرا كما محرا ايدنتيفاي سلز جبر تتجراي كم تجراي سلز غني كما هاجرات كونو خلو نيرترا دما كاباتهم كل هاجرات رايم سلسته مسير تراخ داوب مالتي من يوم توم سير تراخ داوب زغلو كم زابز نريا زلنا توم سير تراخ داوب زغلو نحوارو عفار زبهالن تجراين أمحران سلسته زي ما يمكن داوبنا نحنا كداوبنا زغلو أمحرا زبهال تجراي زبهال عفار زبهال زي ما يمسانا داوب زغلو تخيل مسانا كداوب يكونن سو ناي اورومو صقم كلونا يكونن ناي سومال زبهال ون صقم كلونا يكونن ناي كالوت ون صقم كلونا يكلن سلازي أمحرا تجراي عفار يمسانا كداوب زغل إذن تقاتيمو قليل بدو يكونن إيرتراون حق حاش مزراب بمبراق زلو بمعراب زلو هاجر فريسلو السودان زبال فريسلو سلازي قطباوي شركة جير كان قدميت كت كيزلو صقم كبيديو إثيوبيا زبال هاجر بزو تفريسو ببحر سجير كازلو يمن تفريسو إيرتراون كبيد بدو يجن ولا وانت عيات كلوا خنتاير بحنانا يا خاطر من زلك عيات نيران كنتاير بحسل زم سالنا يا من مسفرسات فرق تبلو ندخل يوم and very valid point ناتهم ايون عنا يتغمنان سمعوا جيت بروباغندا بزي ኤርትራ ሚሳኤል ተከለች ጸረ ምን አየር መቃወሚያ አየር ዲፌንስ ኤር ዲፌንስም ተከለች ብሎ ሲለኝ የቱ ጋር የተከለችው ብዬ ስከፍት ቁጭ ብለው ሶስቱንም አገኘዋቸው አንድ ቦታ ላይ አይደለም እንዲህ በሞባይል በቀላሉ አገኘዋቸው የኛ ድሮስ ላይ እነዚህን ጂፒኤስ ሞልቼ ሰጥቻቸው እዛው የተቀመጡበት ሄዳችሁ ተስካራችሁ ንፉላችሁ ይብላችሁ እዛው በተቀመጣችሁበት ዶጋመድ ማለት ሰንታይ ዝብል ዘሎ እዚ ሕጂ ኣብ ኢንተርኔት አትየሲ ኤርትራ ሚሳይላ ታበያ ያለው መስበል ኳሲ እንድሕር ሓቂ ኮይኑ እዚ ሰራዊት ናይ ኢትዮጵያ ስለሰርሕ ስለያ ናቶም ሂብዎት ሓበሬታ ከምዚ ስማርት ዝኾነ ካብ ኢንተርኔት ዝረኸበ ገይሩ ይዛረብ ዘሎ እንድሕር ሓቂ ኮይኑ ተደይለ ድማ ሓሶት ናይ ጂፒኤስ ሬፈረንስ ገይሩ ናይ ሻዕብያ ንብረት ስለ ዝፈልጥ ኣይኮነን ስለዚ ብክልቲኡ ወይ እቲ መንግስቲ እንተሎ ኮይኑ ብሓቂ እቲ መንግስቲ ይብዎ ዘሎ ንዑ ወሲዱ ይዛረብ ዘሎ سلامتاي كابزي نغرونا لو تفلتلو فري سلا زلوني ኤርትራውያን ስለዝሓለዩ ወይ እውን ኣጽዋርና ኤርትራ ምፍላጥ ዓቕሚ ስለዘሎ ማይኮነን ፍርሂ ይዛረበም ዘሎ እንተለው ኮይኑ ወታደራዊ ስልትናቱ ኣብ ሶሻል ሚዲያ መጽዮም ኣይዛረበም ፍርሂ ስለዘለዎም ነታ ዘለዎም ሓበሬታ ንሻዕብያ ንፈልጠካ ኢና እዚ ዓቕሚ ስለዘለና ተጠንቀቕ ወይ እውን ኣይትግበሮ ትገብሮ ተሓስብ ዘለካ ክብሉ ስለዘልዩ እምበር ወላ ሓንቲ ዓቕሚ ስለዘሎ ማይኮነን እዚ ንመናውራ ይክጥቀመላ ሓሲቡ من هنا وكين بلو تقرأ كابانان يون خالق كهدد فرهن رعدني تلك زلو قداي سلزخوني بقمت ليلو عبد حرب كالي دمان تايبل اتي زبلو زلو كابير ترازلو فرهك زارب كله بسمو جمال كل مسردو يا مارافانو يا روميا شاني يتقراي وياني يمسرود بتقراج ان شابيا بتقراج ملك مسرود ዶክተር አብይ ሁሉም ሰላም ሁሉም ነገር ሁሉም ፒስ ነው ብሎ ባላቸው ዕለት በማግስቱ ባንዴ ሸኔ ከዛ ወያኔ ከዛ መግርግር ጀመረ ወያኔ ምግብ ኃይልና ያማራ ፋኖ ተብሎ ጀመረው እንቅስቃሴ በተቀናጀ መልኩ እንዴ ያባዲ ዘሙ ልጅ እንኳን ይሄን ነገር አይቶ ገና ከ3 ቀን ነው ከ4 ቀን በፊት መረጃው ወጥቷል ምግብ ኃይል እንዲህ ያለ እንቅስቃሴ ጀምሯል ብሎ መከላከያም ያውቃል يفعلنا تتبهكر زمچا ይሉልሃል بعفشا እዚ ሕጂ ከምዚ ነቲ ኣብ ዕጡቃት ጉጅለ ኣብ ኢትዮጵያ ዘለው ኩሎም ሻዕብያ ይዝሕግዞም ዘሎ ስለምንታይ እስከም ብሎ ካብ ቁጥጥሮም ወፃኢ ስለ ዝኾነ የስ ግዜ ነይሩ ሻዕብያ ዝሕግዘሎም ግዜ ነይሩ እዩ ንኩሎም ነቶም ናይ ደምሂድ ዝበሃሉ ዝነበሩ ዶ ናይ ገለን ኩሎም ይሕግዞም ዝነበረ ግዜ ነይሩ እዩ ሰላም ምስ መፀ ድማ ንዓድኹም ኪዱ ምስ መንግስትኹም ተረዳድኡ ኢሉ ሰዲድዎም እዩ ሕጂ ግን ምስ ኤርትራ ርክብ የብሎምን ስለምንታይ ግን ሻዕብያ ይብልለው شكرهم كفتحوا سلازي كله نبي إيرترا مسجع دما التلمود بحلنا توم سلازو خناي أبزون بخال من قدك زاربو خلونا نسمع هذا فيتو تي أجمعات كتحازو سلاز دلو خبز يسمعج بهواتنا بعندنا عنجا
እና በኤርትራ መካከል ያለው ስምምነት ሁለት ናቸው ይላል። አንደኛው ስምምነት ምንድነው በህዋት በኩል ያለው ምናልባት እንደ ትግራው ጦርነት አይነት ሲጅ ቢፈጠር ኤርትራ ከለላ ትስጠን የሚል ነገር አሁን አንተ ያነሳው ነገር ነው። ሁለተኛው ደግሞ ምናልባት የፌደራል መንግስት በኤርትራ ላይ ጦርነት ቢከፍት ወይም ውጊያ ቢከፍት የህዋት ይሄኛው አንጃ እንዳይተባበር ይልቁንም ከነሱ ጋር እንዲተባበር የሚል ስምምነት ነው ያለው የሚል ነገር ሲያነሳ ስምምነቱ ሊያቆይ ይችላል ግን ለመገመት ግን ቀላል እንዴት ለምን የሚስማሙት ምን እያደረጉ ነው ከፌደራል መንግስቱ አንፃር የሚባለው አንተ የሾምከው እኔንም ቢብለ የሾምከው ጌታቸው ረዳ የፖለቲካ بعفشا تي أمون قش عبيان هو حتى نزلو نابلو ولا حنت مش عبيا زرقب زي بلو ساب زوان زمالتيو نابش عبيا قصهم دفيهم نتكونتاتيو زغات أبا محراز كبر زلو كونتات أبي أحمد كقاص الله بزي كل درجة بس يسلو زلو أمون هو حتى شعبيا متفتيرو زلو تجمع متمرد أمون كل يوم تفتيرو زلو هو حت كابو متبع سلازرقبه ويون بوجن شعبيا ولا حنت خمزي مصو سلسته امامنه نتزلا بإثيوبيا زلو كنتات يببو سلازلو نسون انت خونا مسناي فانو حيلو خينو ويون بينو خينو تعدل تقيم كحرم خليو ابي احمد دما تاقند تفرود الله سا فانو ريدي اب كبيت كوينات مسلو هو حت نيوترال الله بزوانزي ابي احمد اب كونو نخ غبرو بزو يصير بمنقد جيتاچو ردان بمنقد ساعات كانن هايسرهن اسك تغارو سمعو مابسي دينا مو بزي ورق شيطي حز غزي وندينا معدي تغزي قدم خوينات مجمارو تغزا فاي ناي دبي اوكي دحر كعانا قال سم ساعتو تاريفن زنبرا ገንዘብ ዝخفللو ነጋሽ አነ ባዓለይ ጻሪየ ከምዚ ጌርካ ዲኻነ ምግበይ ሃይለ ሞሽሙ ክተጽልሙ ህዝብ ትግራይ ጢጥን ፊጥን ጠፊእወስ ማንም ደንቆሮ ጽሒፉ ብዝሃቦ ናይ ጌታቸውን ናይ ካልኦትን ናይ በዓል ጻድቃንን ጽሑፍ ይዚ ስለጥፎሞ ዘለው ከምዚ ጌርካ ምግበይ ሃይለ ካብ ህዝብ ክትምጽሎ ይትኽእል ሞር ህዝቡን ክፈትዎ تقورت حقي سيلنا غزيتينا عبيتنا يا زنبرا نخنوصو تقور لهم بر مغبي هايل مالت زي اوكي زيولو نحنا دينا مو بزي ورق شيطي حز غزي وندينا بريفرابلي بسلاماوي መንገድ በስምምነት በሰላም መምጣት አለበት አሁንም ያ ካልተደረገ የጊዜ ጉዳይ ካልሆነ በስተቀር መፈንዳቱ አይቀርም ኢሳያስና ከሱ ጋር ያሉት ጥቂት የህግደፍ አባላት ፍላጎት ያላቸው ማለት አይደለም ከሁሉ እዚ ጻድቃን ዝበሃል ይሱ አባ አሕመድ ዝብሎ ዘሎ ጉሕቶ ናይ ባሕርን ንሱ ዝብሎ ዘሎ ክልቲ ሓደ እዩ ስለዚ እዚኦም ኣብ ሓንቲ ጻሕሊ ዝበልዑ ዘሎ ኣብ ሓንቲ ኣጀንዳ ዘሎ ምዃኖም ይዝንገር ዘሎ ባይ ዘ ወይ ንሱ ኩነታት ክትከፍእ ስለ ዝረኣየ ናብ ኣሜሪካ ከይዱ ከም ዘሎ ይዝንገር ጌታቸው ረዳ ድማ ወፅዩ ናብ ዱባይ ንሕክምና ኢሉ ከይዱ ከም ዘሎ ይዝበሃል ዘሎ ስለዚ ነታ ሓዊ ኣጓጊዶም ኣብ ትግራይ هدما غيرهم على كريتيو مالتيو اتا كونتات كترغاغا مزجمر دما كملسيوم شعو نتا دراما امن كقصلو حنت نغرا منغدي سند كتكون تخل دما زي اسمو بولقي يخون بود مسانا تسرح سراوت شعبيا اب حزب تግራይ ጽንተት ዝፈጸመ ምዃኑ ከአምን ዝበዙ ጸገም ተምሳልና ዘላ ሕጂ ዲያ ገሊኦም ታይብሉኻ سراوت شعبية أب تجري سنتت فتسيمي يبولو تبلم علم كتب المرولوا علم مرميرة ختم تسألوا الحرب نعلم نأمريكا سمعنا إنا ملسنا نهدي صلاة تجري زلوا سبي كبت اللي بقال سنة هو مزحق اللوا هو إذا سبز دي هذا كابتوم نكفات كتر هذا زخونة قبل علز بيرتراز اللوا سل دما ملك زي بالليو مخنياتو شفت بزي بلو افزخون يكون عالم فتح ديمقراسين حقن كنهجس يزق على سيزبل حق دما مسرتناتو مجمريا ببيت فردن زي توسنا نجر قبلني عيتبلي زبلاك حقي حساب بيت فرد دوسنا نقول سب كم نصف رأي يزبلاك ناي حق افلطو خندينا كيلو قتيلو ولاون شفت زي بالكانت عرقينو ناتنا ፖለቲካው መርገጽ ናተይ እንታይ ዝብል ዘሎ ነቶም ናቱን ብሉ ግሩፕ ናቱ ብሩህ መጻይዲ ወላ ገለጽ ባህል ዝነበረ ኣብ ትግራይ ሻዕቢያ ጆኖሳይድ ፈጺሙ እዩ ጭብጠ የድለየና ነው በቃ ኮሚኒና ክንኣምን ኣለና ስለምንታይ ከም ዝብል ዘሎ ኤግዛክት ለዚያታ አይዲያ ታ ናይ ፕሮፓጋንዳ ወይ አጀንዳ ተዋሂባ ዝነበረ ስለ ዝኾነ በአሜሪካ ተዋሂባ ዝነበረ አጀንዳ ስለ ዝኾነ ኤግዛክትሊ ታ ጆኖሳይድ ዝብሎ ቃል ተጥቀሙላ ድማ ደይመደ ኢሎም እዮም ኤርትራ ወጻኢ ሓይሊ ኩሉ ትካለ ዓይነት ደረጃ ናይ ግሰ ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ተፈጽመ ነይራ
جنوسايد تلك نيوز حيد سلوز خون كباتري هاخد حزون تخل تبل زربا سلازلا نسوق خنينا كيردوغن كن من تاي كيف قبل على زبير ترا كم زنا برامي بزي جبتي كن كاسس على الناس بل زنا بري انكو كمان تجارف ليتم كارد هبو ابزو وانزي اتنسو زمر حزن برا بوليتيكا وكايدا كارد وسيدو كابس اوتاوتي خمزولينا نرزلنا ኤርትራስ ክንደይ ግዜ ሕማቕ ዘይተሓሰበላ ኣብ መወዳእታ ግን እቲ ናይ ኤርትራ ነገር ብፅቡቕ ስለ ዝዛዘም ፅቡቕ ኮይኑ ይስምዓካ ንእሽተይ ኣብዚኣ ክንሰምዕ እሞ ክንሰግር ሽዑ ምስ ተበገስና ኣባ ድማ ዓዲ ተኽላ ኢና ሓዲርና ድምፂ ተኽሲ ቀፃል ንሰምዕ ነርና ኣብኡ ንሰለስተ መዓልቲ ዋርድያ እናወፃና ድሕሪ ምፅናሕ ዳግማይ ተበጊስና ንውሽጢ መሬት ትግራይ እንዳኣተና ኩናት እንዳበርትዐ መፅዩ ኣብ መገድና ቦታታት እናሓዝና ዓዲ ሃገራይ ዓዲ ዳዕሮ ተቆፃፂርና ሰለኽለኻ ሓዲርና ንፅባሓይቱ ናብ ኣክሱም ክነጥቅዕ እናተዳለና ግን ኣነ ተሃሪመ በለትና ከመይ ዳ ተሃሪምኪ ክንብል ሕቶና ቀፀልና እቲ ዝገርም ኣብ ትግራይ ንዝረኸብናዮ ገባር ንሕና ፀላእትኹም ኣይኮናን ንሳኹም ፀድኢ የብልና እንዳበልና ዝበላዕናዮ እንዳሃብና ኢና ንጉስጉሶም ነርና መገድና ድማ ንቕፅል ድሮት ኣስተሃሮም ኩላ መዓልቲ ሓደ ትግራዋይ ኣብ ሰለኽለኻት ረኸብና ከምቲ ወትሩ ንብሎ ሰላማውያን ኢና ሓንቲ ንገብረካን ኢና ኢሎም ሓደፍትና ግቡእ መረዳእታ ሃብዎ ምሳና በሊዑ ሰትዩ ፅቡቕ ሓዲሩ ንንክኡ ንሕና መገድና ቀፂልና ኣብ ሓደ ቦታ በፂሕና ሞርተራትና ኣውሪድና ትኩስ እናተዳለና ግን ናባና ዝቐንዐ ደብዳብ ጀመረ እቶም ካልኦት ብፆናት ናብቲ ከባቢ ዝነበረ ጎቦታት ጉልባብ ክሕዙ ተኣዘዙ መራሒ በጠሎና ሬድዮ ርክብ ክገብር ናብቲ ከባቢ ዝነበረ በሪኽ ቦታ ምስ ደየበ እዩ ነቲ ተሓቢኡ ብሬድዮ ሓበሬታ ዝህብ ዝነበረ ትግራዋይ ረኺብዎ እቲ ዝገርም እቲ ብድሮ ምሳና ክበልዕን ክፃወትን ዝሓደረ ስለያ እዩ ተፀናፂኑ ዘተኩሰና ነይሩ የተኩሰሎም ነርና ሰሚዕኩም ዶ ህዝቢ ኤርትራ ብዙሕ ግዜ ብከምዚ ዓይነት ፀወታ ዝተሃሰየ ክሳብ ሎሚ ድማ ትግዳይ ይቕፅል ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ኣብ ልዕሊ ኢትዮጵያውያን ዘለና ተኣሳስባ ልዑል ጥንቃቐ ከልየና እዩ እንኳዕ ከማን እዚ ንመንእሰይ ኤርትራ ከም መለበመ ሃብዎ እስከ ናብ ፅቡቕ ንስገር ሕጂ I would say, what is the situation at the moment? I'd look at the Chinese invasion of business here. I'd look at the Eritrean invasion of the business here. Why do they do business better than us? Supposedly. Discipline. They work together. We tend to work alone. Okay? So you've got to start thinking out of the box and very easy. እዚ ትሪእዎ ዘለኹም ናይ ኡጋንዳዊ ቢዝነስማን እዩ ዝበሃል ኢሎም እዛ ቪድዮ ረኺበያ ብዛዕባ ነቶም መንእሰያት ናይ ዓዱ ክመክሮም ከሎ ሓደ ነገር ለውጢ ክንገብር ተደሊና ኣከባቢና ክንዕዘብ ኣለና ኣነ እውን ክዕዘብ ጀሚረ ይብል ኣሎ ስለምንታይ እዮም ቻይናውያን ቢዝነስማን ኣብ ኡጋንዳ ዕዉታት ዝኾኑ ወይ እውን ስለምንታይ እዮም ኤርትራውያን ቢዝነስማን ኣብ ኡጋንዳ ዕዉታት ዝኾኑ ንክልቲኦም ሓደ ዝገብሮም እንታይ ኢሉ ዲስፕሊን ስነ ስርዓት ስለ ዘሎ ዋው ኤርትራውያን ድሮ ኣብ ኡጋንዳ ከይዶም ኣብነት ክኾኑ ጀሚሮም እዚ ነገር እዚ ግን ሰሚዕናዮ ሴሌብሬት ክንገብሮ እንጆይ ክንገብሮ ኢለ ኣይኮንኩን ኢትስ አ ቨሪ ጉድ ፊሊንግ ከምዚ ዓይነት ኮምፕሊመንት ክመፀካ ከሎ ኣነ ብዙሕ ግዜ ይብል ኤርትራዊ ናይ ብሓቂ ፃዕራም እዩ ዲስፕሊን ኣለዎ እዩ ነዞም ውሕዳት ኣብ ሶሻል ሚድያ ትሪእዎም ዘለኹም ሕማቕ ዝገብሩ ሕማቕ ዝዛረበሩ ኢኹም ኤርትራዊ መንእሰይ እኮ ገለገለ ዝብል ሰብ ኣሎ ኖ ኤርትራዊ መንእሰይ ኣዝዩ ፃዕራም እዩ ኣብ ትምህርቲ ይኹን ኣብ ስራሕ ድማ ዝጓየ ዘሎ እዩ ግን ሕማቕ ካ ኣለዎ ከም ካልእ ሕብረተሰብ ሕማቕ ድማ ኣለዎ ሕማቑ ድማ ኣብ ሶሻል ሚድያ እዩ ዘሎ ኣብ ሶሻል ሚድያ 80-70% ናትና ሕማቕ እዩ ዘሎ ፅቡቕ ናትና ይወፅን እዩ ዘለው ስለዚ በቲ ኣብ ሶሻል ሚድያ ዝረአ ዘሎ ነቲ ሕብረተሰብ ዝዕቅኖ ብዙሕ እዩ ትሕዝን ጥራይ ዝብሎ መንእሰይ ናይ ኤርትራ መብዛሕትኡ ኣብ ትምህርትን ኣብ ስራሕን እዩ ዘሎ ኣብ ሶሻል ሚድያ መፅኡ ድማ ክግዕር ኣይክእልኒ እቲ ዝግዕር ዘሎ ካልእ ስራሕ ስለዘይብሉ እዩ ካልእ ሞያ ስለዘይብሉ እዩ እቲ ሞያ ዘለዎ ብሞዩ ኣብ ሶሻል ሚድያ እውን ይዋሳእ ኣሎ እዩ የለን ማለት እኮ ኣይኮነም ብዙሓት ተኳትር ድዮም ምሁራት ድዮም ኣማኸርቲ ድዮም ኣተባባዕቲ ድዮም ፀሓፍቲ ድዮም ሰኣልቲ ድዮም ቀባእቲ ድዮም ደረፍቲ ድዮም ገጠምቲ ድዮም ማዓት እኮ እዮም ዘለዉ ግን ነቲ ሕማቕ ዝገብር ጥራይ ኣብ ቅድሚት ስለ ዘምፅእ እቲ ሶሻል ሚድያ ንዑ ቫይራል ስለ ዝገብሮ እዚ እውን እቲ ሶሻል ሚድያ ንባዕሉ ኣንፃር ፀለምቲ ስለ ዝኾነ ኣብ ፀለምቲ ኣብ ኣፍሪካ ናይ ኣፍሪካውያን ኩሉ ግዜ መግቢ ዝበልዑ ዝተሃራረሙ ዝሰርቁ ዘታልሉ ጥራይ ቫይራል ዝኸይድ ፅቡቕ ነገር ዘይከይድ ተሪእኹም እዚ ናይ ኣፍሪካ ብፍላይ ነዚ ናይ ምዕራብ ኣፍሪካ ተሪኻዮ ሕማቑ በቃ ትርጉም ዘይብሉ ነገር ጥራይኻ ሚልዮን ሰብ ርእይዎ ዝብለካ ዝመፀካ ፌስቡክ ድዩ ኣብ ገለ
سمتايت سوشيال ميديا دايما دايلون انا فايرال قبرالو ستوبيد نكونت منسي يعدم الله مالتي ابا تشاينا انكم يكونن يزبال بحفشا كم ذا عينات كبرك ما انا خلو صبغي نقرا من قداي مستحستوي زي كيد جنزي اسك سمعوها دخا خسرت راح يزلو قال فوري قبال راح نبا $50 كوت ريت على نحن مشات يونا حنت اقدر تخبري فقري بالجنبر تخبري براسي نزل بك دخا يسرح وعزرة تباك عركي وعزرة اسمعي دخاسي سمعي دخاس معقول تخسع ما يقبل اي قبار دخاسي دخا خسرت راح يزلو إذا فيديو نزا سبزي أي فلتاني سلدي فلتا بزعبا كومنت كبا يكون انتارس بسمعك دخاسي كسره جلومبر معقورتن فقرن كتم تيبلون تبلا لا رقص أني بزحة ودات فرفر كم زبلون لازم يسمعوا أنا قلت بغى الله بهلاي مغنياتو فقري مجايسي عجزيو لك فقري سب شاهي مستاي قال ما لازم مجايسي كسره يزلك سرح يكبر الدم سألك سرحك مستعودك نفقر ديو نقال تركب له It's just a joke كم زي هذا سبب تمرت تقول هذا دي حقوق هالمخات شاهي مستاي كم مودرن جيرم زو تا هو لحبرة سبنا مدخام تراي سدرا بيتاتنا تايمز قبر نيرو ما نسي سرحنا بوي حق الشعوي مرة أحد هاري قبر distraction هاي فقرن قال ملنا هنا برومن and this is how societies become successful عبوتات حبرة سبات هالشوية هاي فقرية باللومن learn from the Chinese romanticism بلا بلا نزو معرباين أبي وسيدوا مالون ريال لنا سلازي نسال من تاع ما يلا توجن صبغي بحريص اقمنا يجنزب علىك تحت وايد الرجال طبعا تلقى فقرن ود فقرن ده يكون اسرع اذا قد سكا من البعد بحماق تسمع كانت له حماق تحساس بس لزلك الفقر تركب لك قدم سرح مش سرحك فقرن حدارن يحرك ما تاكا خليو ني بحق انيا فقر دما سبحان جو ابون ولادن كتكون دحرخينكا قدم كسرح لك مسرت كل وكالو ازي زربازي حماق سمعك يبلون كتركب ليقا قد ما يكون يوم قانا فقر سلازاتها زحلف كان غير يلن زي نايدك شنو غدو قال ملز بقول خايت سجوك فرقيت قبرو اب علامها اب تمرتها اب سرحك اكيد ساتم يمزعوت اب هيوت دي حرقوا المقياي ناب زبص حكا يبلون اب غزيو نقول نسيتي وسيت كحدار غيركا نابرخا خدقبر دما صبغيو كاب وصايو هيوت كلوا كايكلني زيا مخرناتي كن منتاي تازربا حماق تسمعاتكم انا كن حماق يتسمعن في الله يبزع جزا لكم عدمه تخكلني حساب كوين رخيبه لايك قبروا سبورت قبروا ناتكم ريتو ناتكم حساب كسمع دما يدلي بزعبا بازار استيون بزعبا خالد ليتس جو How dance عندك يحكسن عبي دم حفاري هالعرفي في دندود وبحزمو واذكروا اللي قال رامو العيدان كما حبرا بجنعان برد برا ايغو مهو يلالي ايغو مهو يلالي نغاسيدي سمعدالو سمرني نغمى عمبالو دقاكي عتاب كفا سانتك بارو كفا فرعون قال حديشي سانك ين نفسي ابيشي